أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. باب من دعا لطعام في المسجد ومن أجاب منه. بۇ بىر كىشىنىڭكى بابىكى، قىچىدى ئۇ كىشى تائام ئۈچۈن. قىچىدى، نەدە؟ مەسچىتتە. مەسچىتتىچۇ قىچىدى. بۇ بىر باب، بۇ بىر مەزمۇن. ۋە بىر كىشىكى جاۋاب بەردى ئۇ كىشى. شۇ ھېلىقى نەدە؟ مەسچىتتە. مىنھۇ دەپ بار، مىنھۇ دەپ. مىنھۇ دېگەن، يەنى پىھى. ئۇنىڭكى زېمىرى مەسچىتكە يانىدۇ ئەمدى. مۇشۇنىڭ ئۈستىدىكى دېمۇ باب دەيدۇ ئەمدى. ئەمدى، بىر ئادەم، ما يەردە ئەمدى پىل مەسجىدى دېگەن بۇ ھېلىقى ما پىنىڭكى ئۆزى زەرپ. بۇ يەردە دائاغا مۇتەئەللىق. دائاغا مۇتەئەللىق دېگەن دائاغا چېتىقلىق قىلىمىز. يەنى قانداق بولىدۇ؟ بىر ئادەمگە قىچىدى ئۇ ئادەم، يېمەك ئۈچۈن قىچىدى. نەدە قىچىدى؟ مەسچىتتە. ئەگەر پىل مەسچىتنىڭكى ئۆزىنى تائامغا چېتىقلىق دەپ قويساق، مەسىلەن، ئۇ مەنى ئۆزگىرىپ كېتىدۇ. شۇڭا ھېلىقى مۇتەئەللىق بولغان نەرسىنىڭكى ئۆزى ناھايىتى مۇھىم دېگىنىمىزچۇ شۇ. يەنى بىر ئادەمكى قىچىسا ئۇ ئادەم، ئىنسانلارنى دەيلى ئەمدى، تائام ئۈچۈن قىچىرىپتۇ. كى ئۇ تائام نېمە ئىدى؟ مەسچىت ئىدى. يەنى مەسچىتتىكى تائام ئۈچۈن كىشىلەرنى قىچىرىپتۇ دېگەن گەپ، يەنى سىرتتىكى ئادەمنى مەسچىتكە قىچىرىپتۇ دېگەن گەپ بولىدۇ. مۇنداق گەپ چىقىدۇ. بۇ مۇرادچۇ ئەمەس. بۇ مەقسەت بۇ يەردە مەسچىتتە بىر كېلىپ ئۇ ئادەم مەسچىتتىكى جامائەتنى ئۆزىنىڭكى ئۆيىدىكى ھازىرلىغان يېمەككە قىچىرىش. بۇ بولامدۇ، بولمامدۇ؟ مۇشۇنىڭ ئۈستىدىكى باب. شۇڭا يەنە مۇتەئەللىق نېمىسىنى ناھايىتى بەك ھېلىقى نېمە قىلىپ قېلىش كېرەك. يەنە بىرسى ئاندىن كېيىن بىر ئادەم شۇ ئادەمنىڭكى ئۆزىنى مەسچىت جامائەتنى ئۆزىنىڭكى ئۆيىدىكى يېمەككە قىچىرىپتۇ. قىچىرغاندىن كېيىن ئۇنىڭدىكى شۇ مەسچىتتىكى ئادەمنى ئىجابەت قىپتۇ. ۋاي بارلى دەپ مەسچىتتە، ۋاي بارلى بارماي دەپ گەپ سۆز بولىدۇ يا. ئۇنداق بولغاندىن كېيىن مەسچىتنىڭ ئىچىدە ئۇ ئادەم، ئۇ جامائەتنى مەسچىتنىڭ ئىچىگە قىچىرغاندىن كېيىن، ۋاي بىزنىڭ ئۆيگە بېرىڭلار، ۋاي، ئاتام مۇنداق دېدى، ئانداق دېدى، قىچىرىپ كېلىڭلار دېسە، يەنە بۇ مەسچىتنىڭ ئىچىدە بۇ گەپ دېيىلىدۇ. ئۇنداق بولغاندىن كېيىن مەسچىتنىڭ ئىچىدە مۇشۇنداق بىر گەپنى دېسە بولامدۇ، بولمامدۇ؟ مانا مۇشۇنىڭ ئۈستىدىكى نېمە، گەپ دەيدۇ. مۇشۇنىڭ ئۈستىدە نېمە قىلىمىز؟ توختىلىمىز دەيدۇ ئەمدى. چۈنكى مەسچىت دېگەن پەقەت ئىبادەت قىلىش ئۈچۈن، نېمە، ياسالغان نەرسە بولغاندىن كېيىن، ئىبادەتتىن باشقا نەرسە بولغان ئومۇمىي مۇسۇلمانلارنىڭكى ئىش ئىزلىرى ۋە ھاكازا كېرەك نەرسە كېرەكلەرنى، مەسىلەن، زىياپەتكە بىر ئادەم شۇ مەسچىتتە تۇرۇپ ئادەمنى قىچىسا، جامائەت، ۋاي، مۇنداق دەپ گەپ قىلسا، ئۇنىڭدىكى ئۇلار، ۋاي، بارىمىز، ۋاي، ماقۇل دېسە، ئەنە ئاشۇ گەپنىڭ ئۆزى مەسچىتنىڭ ئىچىدە دېيىلدى. دېگەن بولغاندىن كېيىن بۇنداق ئىشنىڭكى ئۆزىنى دېسە بولامدۇ، بولمامدۇ؟ مانا مۇشۇنىڭ ئۈستىدىكى نېمە باب. يەنى دېسىچۇ نېمە قىلىدۇ؟ بولىدۇ. ئەمدى بەزى ئادەملەر بولمايدۇ دەپ ئاشۇنداق قاراپتىكەن. بۇنىڭغا قارىتا ئىمام بۇخارى رەھمەتۇللا ئەلەيھ شۇڭا يا بولىدۇ، بولمايدۇ دېمەي، بىر ئىختىلاپىي بولغان بىر مەسىلە. ئانداق بولغاندىن كېيىن تۆۋەنكى ھەدىسكە قاراپ باقىلى دېمەكچى ئەمدى. دېدى ئىمام بۇخارى، ھەدىس بايان قىلدى بىزگە ئابدۇللا ئىبن يۈسۈپ. دېدى ئابدۇللا، خەۋەر بەردى بىزلەرگە مالىك، مالىك بولسا ئىسھاق ئىبن ئابدۇللادىن. ئاڭلىدى بۇ ئىسھاق ئەنەس رەزىياللاھۇ تائالا ئەنھۇدىن. دېدى ئەنەس، تاپتىم مەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنى بىر مەسچىتتە، تاپتىم. شۇ پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام بىلەن بىللە بىر نەچچە ئادەملەرچۇ باركەن. ئەمدى بۇ يەردە پەيغەمبەر ئەلەيھىسسالامنى مەسچىتتە تاپتىم دېگەن ۋاقتى ئۆزىدە قارىغان چاغنىڭ ئۆزىدە ئەمدى ئۆزىنىڭكى ئۆگەي ئاتىسى بولغان ئەبۇ تەلھە رەزىياللاھۇ تائالا ئەنھۇ ئەۋەتىدۇ. ئەۋەتكەندە ئۇ يەرگە قارايدۇ، بۇ يەرگە قارايدۇ. نەدىدۇ دەپ ئۆيگە بارىدۇ ئەمدى. قىچىرىپ كەل دېگەندىن كېيىن، ئالدىدا ئۆي ئىشىكى بولغاندىن كېيىن. ئۇ يەردە يوق. ئۇ يەرنى نەدىن تېپىپتۇ؟ ئاندىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالامنى مەسچىتتە تېپىپتۇ. شۇنىڭ بىلەن مەسچىت تاپقاندىن كېيىن بەس تۇردۇم. مەن ئاشۇ مەسچىتنىڭكى ئىچىگە كىرىپ، ئاشۇ يەردە نېمە قىلىپ، ئۆرە تۇردۇم دەيدۇ. تۇرغاندىن كېيىن شۇ يەردە گەپ قىلىپ يا قىلماي. ئەمدى ما نۇسخىنىڭكى ئۆزىدە فەقۇمتۇ دەپ نېمە ئىكەن؟ باركەن. ئەمدى يەنە بىر نۇسخىدا فەقالە نەئەم. يەنى، پەيغەمبەر ئەلەيھىسسالامدا بىر نەچچە ئادەملەر باركەن. ئادەملەر بولغاندىن كېيىن دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، مەن تاپتىم. پەيغەمبەر ئەلەيھىسسالام مەسچىتتە دېگەندىكى، مۇشۇنداق، ئاتام قىچىرىپ كەلدى دېدى دېگەن گەپ. دېگەندىكى پەيغەمبەر ئەلەيھىسسالام نېمە دېدى؟ ھەئە، دېدى. دېدى. دېگەندىن كېيىن دېدى مەن ئۈچۈن، پەيغەمبەر ئەلەيھىسسالام، ئايا سېنى ئەبۇ تەلھە ئەۋەتتىمۇ دەپتۇ. دېگەندىن كېيىن دېدىم مەن، ھەئە، دەپ ئاتا ئەبۇ تەلھە ئەۋەتتى دېسەم، دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، لىتائامىن، يېمەك ئۈچۈنمۇ؟ دېگەن ۋاقىت ئۆزىدە دېدىم مەن، ھەئە، مەن يېمەك ئۈچۈن قىچىدى، دېدى، يەنى يېمەك ئۈچۈن قىچىدى، دېدى. دېگەندىن كېيىن دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، ئاندا بىر كىشىگىكى ئۆزىنىڭ ئەتراپى دېدى. يەنى ئۆزى بىلەن بىللە تۇرغان كىشىگە دېدىكى، قۇمۇ، يەنى مېڭىڭلار، دېدى. مانا شۇ گەپنىڭكى ئۆزى ھەممىسى نەدە بولغان گەپ؟ مەسچىتنىڭ ئىچىدە بولۇۋاتقان گەپ. ئانداق بولغاندىن كېيىن مەسچىتنىڭ ئىچىدە مۇشۇنداق جامائەتكە ئالاقىدار بولغان مۇشۇنداق بىر ئىشلار، گەپ-سۆزلەر بولسا، قىسقىچە نېمە ئىكەن؟ دۇرۇسكەن دەيدۇ. شۇنىڭ بىلەن ماڭدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ۋە مەن ماڭدىم، مەن پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۇلارنىڭكى ئالدىدا مەنچۇ ماڭدىم. ھەم كىچىك بولغاندىن كېيىن ئۇ چاغنىڭ ئۆزىدە، ۋاي دەپ بىزنى ئۆيگە باشلاپچۇ ئېلىپ ماڭدىم دەپ، مەن ئەنەس رەزىياللاھۇ تائالا ئەنھۇ مەن مۇشۇنداق نېمە قىلدى دېدى. ئانداق بولغاندىن كېيىن مەن مۇشۇنداق ئىشلار، مۇشۇنداق گەپ-سۆزلەرنى قىلسا، بۇ نېمە ئەمەس، ئۇ لەغۋە. يەنى ھېچقانداق پايدىسىز، ئۇنى ھېچقانداق بىر ساۋاب ياكى بىر نەرسە دېگىلى بولمايدىغان ئۇنداق بىر ئىش ياكى گەپ-سۆزچۇ ئەمەس. مانا بۇ ئۇنداق بىر گەپ-سۆز بولمىغاندىكىن، مانا مۇشۇنداق بىر پايدىلىق جامائەتنىڭكى ئومۇمىي مەنپەئەت ئۈچۈن مانا خۇشال بولىدىغان مۇشۇنداق بىر گەپنى مەسچىتنىڭ ئىچىگە قىلسا، ئۇ چاغ ئۆزى نېمە بولىدىكەن، مانا دۇرۇسچۇ بولىدىكەن دەيدۇ ئەمدى. بابۇل قازائى ۋەل لىئانى فىل مەسجىدى بەينەر رىجالى ۋە نىسائى. بۇ ھۆكۈم قىلىشنىڭكى بابىدۇر ۋە لەنەت ئېيتىشنىڭكى بابىدۇر مەسچىتتە. نەدە دېسە، ئەر بىلەن ئاياللارنىڭكى ئوتتۇرىسىدا. مۇشۇ ئىش دۇرۇسمۇ، دۇرۇس ئەمەسمۇ مەسچىتنىڭ ئىچىدە؟ ئەمدى بابۇل قازا دېگەن نېمە؟ يەنى قازا دېگەن ھۆكۈم. يەنى قازىنىڭكى ئۆزى، مانا بۇ ھېلىقى ئىسلامىي دۆلەت، ئىسلامىي چۈشەنچە بولغاندىن كېيىن، مانا مۇشۇنىڭغا ئاساسەن، ئاشۇ قازى بولغان ئادەم داۋالىشىپ كەلگەن بولسا، ئۇ چاغ ئۆزىدە شۇ داۋانى ئايرىپ، مانا بۇنىڭكى رەسمىي ھۆكۈم قىلىپ، مانا مۇشۇنداق قىلسا، ئۇ چاغنىڭكى ئۆزىدە بۇ نېمە دەيدۇ؟ قازا دەيدۇ ئەمدى. قازا دېگەن رەسمىي ئۇنى قىلمىسا قەتئىي بولمايدىغان نەرسىنىڭكى ئۆزى نېمە؟ قازا بولىدۇ. يەنى قۇرئان ھەدىسكە ئاساسەن، يەنى ئىككى تەرەپ مۇشۇنداق داۋالىشىپ، ۋە بىر ئىشلار يا بىر قانچە تەرەپ كەلگەن بولسا، بۇنىڭغا قۇرئان ۋە ھەدىسنى ئاساس قىلىپ، ياكى سوت مەھكىمىنىڭ ئۆزى، ئىسلامىي شەرئىي مەھكىمىنىڭكى ئۆزى بۇ قۇرئان ھەدىسكە ئاساسەن ھۆكۈم قىلىدۇ. بۇ ھۆكۈم قىلغاندىن كېيىن، بۇ ئىسلام شەرىئىتىگە ئاساسەن شۇنىڭ ئورنىدا دائىم بولۇپ ھۆكۈم قىلغاندىن كېيىن، بۇ ھۆكۈمنىڭكى ئۆزىنى قازا دەيدۇ، ئۇنى قىلمىسىچۇ قەتئىيچۇ بولمايدۇ. مانا ئۇنى قىلمىسا، ئۇ ئادەمنىڭكى كەينىدە ئۇ ھۆكۈمنى ئىجرا قىلغىلى ئۇنىمىسا، داۋاگەرنىڭكى، داۋاچى، داۋا قىلغان ئادەمنىڭ ئۆزى ئۇنى قانداق قىلىدىغان گەپ، ئاندىن كېيىن مەھكىمىنىڭكى ئۆزى ئۇنى قىلمىغان بولسا، ئۇ چاغنى ئاپىرىپ، ئاندىن كېيىن ساقچىلارنى ئەۋەتىپ، ئاپىرىپ مانا قىلسەن دەپ مەجبۇرلاپ، ئۇنىڭغا ئۇنىمىسا تۈرمىگە سولاپ، مۇشتاقچۇ قىلىدۇ. بۇنى نېمە دەيمىز ئۇنى؟ مەھكىمە، يەنى قازا دەيمىز. ئەمدى يەنە بىر نەرسە بار، يەنى پەتۋا. پەتۋا دېگەن نېمە؟ تۆۋەندە كېلىدۇ. پەتۋا دېگەن، پەتا يەپتى دېگەن، يەنى ئاشكارا بولدى دېگەن گەپ، يېڭى ئاشكارا بولدى دېگەن گەپ. بۇ لۇغەت مەنىسى ئاشۇ. ئاندىن ئاندىن كېيىن شەرئىي مەنىسى نېمە؟ شەرئىي مەنىسى دېگەن، يەنى بىر ئادەم بىر ئىشلارنى يا بىر قىلىق ياكى ھەرىكەتلەرنى، بىر مەسىلىلەرنى بىلمىگەن بولسا، مۇشۇنىڭكى ئۆزىنى بىر ئادەمدىن، يەنى دىنىي ئالىم، مۇشۇنداق ئىلمىسى بار ئادەمنىڭكى ئۆزىدىن بۇنىڭكى ئىزاھاتىنى سوراپتۇ. يەنى ئىزاھات سوراپ، ما مەسىلە قانداق قىلسام بولا، ما بولامدۇ، بولمامدۇ، نېمە ئىش قىلسام بولا دەيدۇ. ئۇ چاغ ئۆزىدە بۇ پەتۋا بەرگەن ئادەم، يەنى بىر دۆلەتكە ۋاكالىتەن قىلماي، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئۆزىنىڭكى شۇ قۇرئان ھەدىسكە ئاساسەن چۈشەنچىسىنىڭكى ئۆزىنى پەتۋا سورىغان ئادەمنىڭكى ئۆزىگە بۇنى دەپ بېرىدۇ. يەنى مۇنداق قىلسا بولغۇدەك، ئانداق قىلسا بولغۇدەك دەيدۇ. ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ ئادەمنىڭكى ئۆزى بۇ پەتۋا مەسىلىسىگە ئۆزىدە قىلىش قىلماسلىق ئۆزىنىڭكى چۈشەنچىدىكى ئىش. ئەگەر قىلمىسا ئاپىرىپ پەتۋا بەرگەن ئادەمنىڭ ئۆزى مېنىڭ ما ئىشىمنى قىلماپتۇ، ئانداق بولغاندىكىن مەن مەھكىمە ئارقىلىق يا ساقچىنى ئەۋەتىش ئارقىلىق بۇنى قىلدۇرىمەن دېمەيدۇ. مانا بۇ پەتۋا بىلەن قازانىڭكى ئىككىسىنىڭكى ئوتتۇرىسىدىكى نېمە ئۇ؟ پەرقچۇ شۇ. پەتۋا پەقەت ئىزاھلاپ قويۇش. يەنى ئۇ ئادەم كاللىسىدا بىلمىگەن، ئاشۇنداق چۈشەنمىگەن ياكى ئوقۇلماي قېلىپ قالغان، غۇم قالغان نەرسىنىڭكى ئۆزىنى قۇرئان ھەدىسنى ئاساس قىلىپ، شۇنى ئاساس قىلىپ نۇقتا قىلغان ھالەتتە بۇ ئادەمگە چۈشەندۈرۈپ قويۇش، يەنى ئىزاھلاپ بېرىش، ئىزاھلاپ قويۇش ۋە ئۇنى شەرھلەش. يەنى ئاللا، ئاللانىڭ نېمىنىڭكى، رەسۇلىنىڭكى مۇرادى، مەقسىتى مانا ماۋۇ. سىلەر مانداق قىلسىلا، مانداق قىلسىلا، يا ئانداق قىلسىلا دەپ ئۇنى يول نېمە قىلىپ قويۇش، ئۇنىڭغا كۆرسىتىپ قويۇش. ئۇنداق بولغاندىكىن پەتىۋا بىلەن قازانىڭكى ئىككىسىدىكى ئوتتۇرىدىكى پەرقچۇ مانا مۇشۇ. ئەمدى دېمەك، مەسچىتنىڭكى ئىچىدە مۇشۇنداق قازا مەسىلىسىنىڭكى ئۆزىدە قازا خانىم مەسچىتنىڭ ئىچىدە تۇرۇپ، ئۇ چاغنىڭ ئۆزىدە مۇشۇ ئىشنى قىلسا، مانا بولامدۇ، بولمامدۇ؟ يەنە بىرسى ئاندىن كېيىن لىئان. بۇ لىئاننىڭكى بابىدۇر مەسچىتتە. بۇ يەردە ئەمدى بەينە رىجال ۋە نىسا دەپ قويۇپتۇ. ما نۇسخىنىڭكى ئۆزىدە، بەزى نۇسخىلاردا يوق. يەنى ئەر ئايالنىڭ ئوتتۇرىسىدا بولىدۇ، لىئانغا مۇتەئەللىق بۇ. ئەمدى بۇ ئەر ئايال ئوتتۇرىسىدا بولغان گەپ لىئاننىڭكى ئۆزى. لىئان دېگەن نېمە؟ لىئان دېگەن ئەسلى لەئەنە يەلئەنۇ، لەئن دەيدۇ. لەئن دېگەن بۇ نېمە دېگەن گەپ؟ يەنى ئاللا تائالانىڭكى رەھمىتىنى ئۇ ئادەمدىن يىراقلاشتۇرسۇن. يەنى يىراقلاشتۇرۇشتىن ئىبارەت بولغان نەرسىنىڭ ئۆزى نېمە دەيدۇ؟ لەئن دەيدۇ. لەنەت ئەتتى دېگەن. يەنى ئاللا تائالانىڭكى غەزىپى ساڭا كەلسۇن، رەھمىتى ساڭا يىراق بولسۇن، رەھمەت قىلمىسۇن ئاللا تائالا دېگەندىن كېيىن بۇ ئادەمگە ئەڭ ئېغىر گەپنى شۇ قىلغان بولىدۇ. بۇ نېمە ئۇ؟ لەئن بولىدۇ. ئەمدى بۇ يەردە لىئان. بۇ نېمە؟ سۇلاسىي مەزىد. سۇلاسىي مەزىد بولغاندىكىن لائەنە يۇلائىن مۇلائەنەتەن ۋە لىئانەن دېگەن بۇ بابتىن چىققان بولىدۇ. بۇ بابتىن چىققاندىن كېيىن بۇ مۇشتەرەك. يەنى نېمە قىلغان؟ بىر-بىرسىگە لەنەت ئېيتىشىدۇ. بىر-بىرسىگە. يەنى كىمنىڭ ئوتتۇرىسىدا؟ ئەر بىلەن ئاياللارنىڭ ئوتتۇرىسىدا بولىدىغان مەسىلە لىئان دېگەن. بۇ قانداق بولىدۇ؟ بۇ لىئاننىڭكى ئۆزى ئەر-ئايال ئوتتۇرىسىدا لەنەت ئېيتىشىدۇ. بۇ مەھكىمىنىڭكى نېمىسى ئۇ؟ ئىشى. ئەمدى بۇ يەردە قازا دەپ ئاندىكى لىئاننى ئەكېلىشى قازا دېگەن ئام. لىئاننى دەپ ئەكېلىشىنىڭكى ئۆزى بۇ يەردە ئۇ خاس. ئانداق بولغاندىكىن خاسنىڭكى ئۆزىنى ئامغا نېمە قىلدى؟ ئەتىپ قىلدى. ئەمما قازانىڭ ئىچىدە بارتى. ئەمدى بۇ يەردە بۇنى يەنە قايتىدىن ئالاھىدە بۇنى تىلغا ئېلىشنىڭ ئۆزى ناھايىتى مۇھىم بولغاندىكىن ھەم شۇ ۋەقەنىڭكى ئۆزى، تۆۋەندىكى ھەدىسنىڭ ئۆزى لىئان توغرۇلۇق بولغانلىقى ئۈچۈن شۇ ئىمام بۇخارىي لىئاننى شۇ قوشۇپ قويۇپ، يەنە ئالاھىدە دېگەن گەپچۇ شۇ. ئەمدى بۇ ئىش قانداق بولىدۇ؟ ئەگەر ئەر-ئايال ئوتتۇرىسىدا مۇشۇنداق نىكاھسىز، مۇشۇنداق بىر ئىشلار بولغان بولسا، تۆت شاھىت ئۇنى كۆرگەن بولسا، مەن شۇ پەلگۈچنىڭكى ئۆزى قۇتىغا كىردى. كىرگەندەك، كۆزۈم بىلەن ئەينەن كۆردۈم دەپ تۆت ئادەم، ئەر كىشىنىڭ ئۆزى رەسمىي شاھىت بولغان بولسا، ياكى بولمايدۇ، ھەر ئىككىلىسى ئۆز ئىختىيارى بىلەن ئۇ چاغدا ئىقرار قىلغان بولسا، ئاندىن كېيىن بۇنىڭغا قارىتا ئىسلام دىنىمىز، ئىسلام شەرىئەت نېمە قىلىدۇ ئۇ چاغدا؟ ئەگەر ھەر ئىككىلىسى توي قىلمىغان بولسا، 100 دەررىدىن شۇ ئۇرىدۇ. ئەگەر ھەر ئىككىلىسى يا بىرەرسى توي قىلىپ بولۇپ، شەرئىي تەرەپتىن، ئاندىن كېيىن بۇ ئىشنى ئۆتكۈزگەن بولسا، بۇنىڭغا نېمە قىلىمىز؟ رەجىمچۇ قىلىمىز. بۇ ئەر-ئايال ئوتتۇرىسىدا بولمىغان كىشىلەرنىڭكى ئوتتۇرىسىدىكى مانا ئۇسۇلچۇ بۇ. ئەمما ئەر-ئايال ئوتتۇرىسىدا مۇشۇنداق زىنا قىلدىڭ، قىلمىدىڭ دەپ مۇشۇنداق بىر ئىش بولۇپ قېپتۇ. يەنى ئەر ئايالىنىڭكى ئۆزىنى مۇشۇنداق بىر ئىشنىچۇ قىپتۇ. قىلغان ۋاقىت ئۆزىدە يا ئەرنىڭ ئۆزى بىر ئايالى بىلەن باشقا بىر ئادەمنىڭكى تۇرۇۋاتقانلىقىنى كۆرۈپتۇ. ياكى گۇمان قىپتۇ. ياكى مۇشۇنداقمىكى دەپتۇ. شۇنىڭ بىلەن بۇنى ئاپىرىپ بۇ ئادەم نېمە دەيدۇ؟ ئۇ ئادەم مەھكىمىگە داۋا قىلىدۇ. مەھكىمىگە داۋا قىلغاندىن كېيىن، ئاندىن كېيىن بۇ ئادەمنىڭكى شۇ داۋاسىنى رەسمىي ئايالنىڭكى زىنا قىلدىمۇ يا قىلمىدى دېيىش ئۈچۈن جەزمەن ئۇ ئادەمنىڭكى ئۆزى نېمە قىلىش كېرەك؟ تۆت دانە گۇۋاچى ئەكېلىش كېرەك. تۆت دانە گۇۋاچىنىڭكى ئۆزى، مۇشۇ ئايال پالان ئادەم بىلەن بىللە يېتىپتىكەن، قانداقكى شۇ يوتقاندا ياكى ئۆي تۇرۇپ قالغان ھېساب ئەمەس. رەسمىي ئەنە شۇ كىتابنىڭ ئۆزىدە بار. رەسمىي پەلگۈچنىڭ ئۆزى قۇتىغا كىرىۋاتقاندەك كۆرۈش كېرەك. بۇ نېمە دېگەن گەپ بۇ؟ ناھايىتى تەس. بۇ تارىختا پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ ھاياتىدا بىر ئىككى قاتار بولغان مەسىلە. ئۇنىڭدىكى ساۋابى ناھايىتى ئاز. بۇ ناھايىتى ئاز بولىدىغان مەسىلە. ئۇنداق بولغاندىكىن مۇشۇ مەسىلىنىڭ ئۆزىدە شۇڭا بىر كىشىنىڭكى ئۆزى پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ دەۋرىدە مۇشۇنداق ئايالى مۇشۇنداق بولۇپ كېتىپتۇ، يا رەسۇلاللا دېگەن ۋاقىت ئۆزىدە گۇۋاچاڭ بارمۇ دېگەن. گۇۋاچاڭ بارمۇ دېگەن، ياق دېگەن، سېنى ئەگەر گۇۋاچى بولمىساڭ دەررۇ ئۇرىمىز دەپ مۇشۇ مەزمۇندا قىلغان نېمىسى بار، ھەدىسى بار. ئۇنداق بولسا مېنىڭ ئايالىم ئانداق بولۇپ قېپتۇ، مانا يېتىپتۇ، ئۆيدە تۇرۇپ قېپتۇ، ئۇ ھېساب ئەمەس. سىز شۇنى كۆرۈپ قالسىڭىز، مەسىلەن، تۆت دانە گۇۋاچى بولمىسا، مەيلى شۇنداق كۆرسىڭىزمۇ، تۆت دانە گۇۋاچى بولمىسا ئاپىرىپ، يەنە شۇنى نېمە قىلغان گەپ، ئەرنى دەررۇ ئۇرىدىغان گەپ. ماڭا بۆھتان چاپلىدىڭ دەپ. ئەمما باشقا ئادەم يوق. رەسمىي پەلگۈچىنىڭكى ئۆزى ئاشۇنداق كىرگەننى كۆرگەندەك ئاشۇنداق بولسىمۇ، تۆت دانە گۇۋاھچى ئەكېلەلمىسە، بۇ ئادەمنىڭكى داۋاسى قوبۇل قىلغىلى بولمايدۇ. تۆت دانە گۇۋاھچى بولۇش كېرەك، ياكى بولمايدۇ ئايالنىڭ ئۆزى گۇۋاھ، يەنى ئىقرار قىلىش كېرەك. شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە ئاندىن كېيىن بۇ ئەرنىڭ گېپى گېپ بولىدۇ. بولمىسا سەن بۆھتان چاپلاپسەن، قارا چاپلاپسەن دەپ ئاپىرىپ ئۇ ئەرنىڭكى ئۆزىگە نېمە قىلىدىغان گەپ؟ دەر ئۇرىدىغان گەپ. ئەمدى بۇ مەسىلىنىڭ ئۆزىدە، ئەر ئاشتاق دەپتۇ، سەن ئاشتاق يۈدۈڭ يا بىر ئىش بولدى دەپ، باشقا بىر ئەر كىشى بىلەن. ئايال دەپتۇ، مەن قىلمىدىم دەپ تۇرۇۋەپتۇ. ئەمدى ھەر ئىككىلىسى ئا قىلدى، ما قىلمىدى دېمىگەندىكىن، بۇ ئىككىسىنىڭكى گۇۋاھچىسى يوق. گۇۋاھچىسى يوق بولغاندا قانداق قىلىمىز ئەمدى؟ بۇنى قانداق بىر تەرەپ قىلىمىز؟ ئۇنداق بولغاندىكىن، قۇرئانى كەرىمدىكى، مانا شۇ سۈرە نۇردىكى، ئەھزاب نۇردىكى ئاشۇ ئايەتكە ئاساسەن قانداق قىلىمىز؟ ئۇسۇلنىڭ ئۆزى مەھكىمە، ئۇ ئىككىسى كىچىرىپ، سوتنىڭكى ئالدىدا قۇرئانى كەرىمدە دېگەندەك تۆت قاتار ئەرنىڭكى ئۆزى لەنەتنى نېمە قىلىدىغان گەپ؟ مەن گۇۋاھلىق بېرىمەن، جەزمەن ما ئايال ماشۇنداق قىلغانلىقىغا مەن گۇۋاھلىق بېرىمەن، ئەگەر يالغانچى بولۇپ قالسام دېگەن مەزمۇندا تۆت خىل بار. بەشىنچىسى ئاندىن ئاللانىڭكى غەزىپى. ئەگەر ئايالنىڭكى ئۆزى راستچىل بولۇپ، مەن يالغانچى بولۇپ قالسام، ئاللانىڭ غەزىپى ماڭا ماۋسۇن دەپ بەشىنچى قېتىم دەيدۇ. ئايال كىشىگىمۇ شۇنداق دەيدۇ. دېگەندىن كېيىن ئاندىن قانداق بولىدۇ؟ لەنەت دېگەن ئېيتىشى دېگەن شۇ. ئۇنىڭدىن كېيىن ئاندىن كېيىن ئىككىسىنىڭ ئوتتۇرىسىنى مەھكىمە ئاجراشتۇرۇۋاتىدۇ. ئاجراشتۇرۇپ، شۇنىڭ بىلەن ئىككىنچى بۇ ئىككىسى يېنىشىۋالىدىغان، تېگىشىۋالىدىغان، ئۇنداق ئىشچۇ قالمايدۇ. ئىككىسى بۇنىڭدىن كېيىن ھارام بولۇپ كېتىدۇ. چۈنكى بىر قارىلىدى يا ئىككىسىنىڭ. بۇنى نېمە دەيمىز ئۇنى؟ لىئان شۇ دەيمىز. مانا مۇشۇ ئىشنىڭكى ئۆزى مەسچىتنىڭكى ئىچىدە بولسا بولامدۇ، بولمامدۇ؟ بولىدۇ. دېدى ئىمام بۇخارىي، ھەدىس بايان يەھيا دېدى، يەھيا. خەۋەر بەردى بىزلەرگە ئابدۇراززاق. دېدى ئابدۇراززاق، خەۋەر بەردى بىزگە ئىبنۇ جۇرەيج، دېدى ئىبنۇ جۇرەيج. خەۋەر بەردى ماڭا ئىبنۇ شىھاب، ئىبنۇ شىھاب بولسا سەھل ئىبن سەئدتىن. شۇنداق دەپ جەزمەن بىر ئادەم دېدى، ئۇ ئادەم، يا رەسۇلۇللا، خەۋەر بەرسىلە. بىر ئادەمنىكى تاپتى، ئۇ ئادەم ئۆزىنىڭكى ئايالى بىلەن بىر كىشىنى تاپتى. ئايا ئۆلتۈرەمدۇ ئۇ ئادەم؟ دەپتۇ. ئۆلتۈرۈۋالسا رۇخسەتمۇ شەرئىي تەرەپتىن؟ دېگەن ۋاقىت ئۆزىدە شۇنىڭ بىلەن پەيغەمبەر ئەلەيھىسسالام نېمە دېدى؟ ياق، ئۇنداق قىلىشىڭ ھەققىڭ يوق. ئەگەر ما نەرسىنىڭكى ئۆزىگە سەن مۇشۇنداق دېدىڭ، ئەگەر مۇشۇ ئىشنى قىلغانلىقنىڭكى ئۆزىگە تۆت دانە گۇۋاھچى بولسا بولدى، بولمىسا ماڭا ساڭا دەرد كەلدى، دۈمبەڭگە دەرد، نېمە، دەر ئۇرۇلىدۇ دەپ مۇشۇنداق دەيدۇ. باشقا ھەدىس تۆۋەندە كېلىدۇ تەپسىلىي. دېگەندىن كېيىن شۇنىڭ بىلەن ئۇ ئەرنىڭ ئۆزى كۆردۈم دېدى. ئاياللار ياق دېدى، ئايالنىڭ ئۆزى. شۇنىڭ بىلەن قانداق قىلدى ئاندىن كېيىن؟ لەنەت ئېيتىشتى بۇ ئىككىسى مەسچىتتە. ۋاھالۇكى مەن گۇۋاھچى ئىدىم مەن دەپ، بۇنىڭكى ئۆزىنى نېمە دەيدۇ؟ سەھل ئىبن سەئد رەزىياللاھۇ تائالا ئەنھۇ، مەن شاھىتتىم دەيدۇ. ئاندىن ئۇنىڭكى بۇ ئىشنىڭ ئۆزىنى نەدە قىپتۇ؟ مەسچىتنىڭ ئىچىدە قىپتۇ. مەسچىتنىڭ ئىچىدە قىلسا مۇشۇنداق ئىشلارنى نېمە ئىكەن ئۇ؟ دۇرۇسكەن دەيدۇ. چۈنكى مانا ئالدىنقى دەرسىمىز دېگەندەك، مەسچىت ئىسلام دىنىمىزنىڭكى شۇ ئورنىدا ئاجايىپ مۇھىم ئورۇن ئىگىلەيدۇ. پۈتۈن ئىشنىڭكى ھەممىسى پەيغەمبەر ئەلەيھىسسالام دەۋرىگە قارىساق، ھەممە ئىش دېگەندەك، مانا ئاشۇ مۇسۇلمانلارنىڭ ئومۇمىي ئىش، مەسىلەن، سىياسىي ۋە ئىقتىسادىي ۋە ئۇنىڭدىن باشقا مەھكىمە، سوت دېگەندەك مۇشۇنداق ئىشلارنىڭكى، ئىجتىمائىي ئىشلارنىڭكى ھەممىسى مەسچىتتىچۇ بولاتتى. چۈنكى ئىسلام دىن دېمەك، مەسچىت دېمەك. كېيىنكى دەۋرنىڭكى ئۆزىدە، ئىشلار يا ئانداق بولۇپ كەتتى، يا مانداق بولۇپ كەتتى دەپ ياكى ئۇنىڭدىن كېيىنكى دەۋرنىڭ ئۆزىدە مانا دىن بىلەن ھاكىمىيەتنى ئايرىۋېتىشتىن ئىبارەت بولغان مۇنداق ئىش بولغان بولغاندىكىن، يا ئىشلار ئۆزگىرىپ، تەرەققىي قىلىپ، مۇنداق قۇتۇپلىشىپ، يەنى تەخەسسۇسلاشقان بولغاندىكىن، شۇنىڭ بىلەن بۇ ئىشلارنىڭ ئۆزى مەسچىتتىن ئايرىلىپ كەتكەن گەپ. مەسچىتتىن ئايرىلىپ كەتكەن گەپ. بۇ ئىشلارنىڭكى ھەممىسى مەسچىت بولدى. مەسچىت دېگەن ئەينى زاماننىڭ ئۆزىدە رەئىسنىڭ تۇرىدىغان جايى. مانا ئۇ ئىسلام دىنىمىزدا ئۇ ھېلىقى ئىمام باشقا ۋە ھېلىقى دۆلەتنىڭ باشقىسى، باشلىقى باشقا بولمايدۇ. دۆلەتنىڭ باشلىقى كىم بولغان بولسا، يا ئىدارە ياكى رايوننىڭكى مەسچىت، شۇ ئادەم ئىمامەتچىلىك قىلىدۇ. مانا بۇنىڭغا قارىغان ۋاقتىمىزدا بىزنىڭ ئىسلام دىنىمىزدا مانا مۇشۇ باشلىق بولغان ياكى مەسئۇل بولغان ئادەم دىنىي ئالىم بولىدۇ. يەنى دىنىي دەپ، دىنىي ئالىم دېگەن گەپنىڭ ئۆزىمۇ كېيىن ئويدۇرۇپ چىقارغان گەپ. ئىسلام دىنىمىز دىنىي ئالىم، مانا مۇنداق دېگەن گەپ، توغرا، ئوقۇغاندىن كېيىن دىنغا مەنسۇپ بولغان، دىننىڭ ئەھكامىنى بىلىدىغان ئالىم دەپ بار. ئەمما كېيىنكى دەۋرنىڭ ئۆزىدە بۇنى دىنىي ئالىم دەپ، دىنغا مەخسۇس شۇنى بىلىدىغان، قالغان ئىشلار ئارىلاشمايدىغان دۇنياۋى سىياسىي ئىشلارغا دەپ، مانا بۇنداق بىر يامان مەقسەتنىڭ جەھىتىدىن ئويدۇرۇپ ئەچىقىرىلغان نېمە ئۇ گەپتە. ھازىر ئەمدى بۇنداق ئىش، يەنى بۇ ھېلىقى دۇنيانىڭ ئىشى مۇشۇنداق بولغاندىكىن، شۇڭا دىنىي مەسىلە، دىنىي ئالىم دەپ، بۇنى پەقەت دىنىي ئالىملار دىن بىلەن ئىشىڭىزنى قىلىسىز، ئىبادەت مەسچىت بىلەن، قالغان ئىشىڭىز بىلەن نېمە قىلمايسىز، ئارىمايسىز دېگەن گەپ. شۇڭا پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ دەۋرىنىڭ ئۆزىدە ھېچقانداق بىر ساھابىنى دىنىي ئالىم دەپ دېگىنى يوق، ئەمما ئالىم دەيدۇ ئەمدى. ئالىم دېمەك، شۇ مەسئۇل بولغان ئەبۇ بەكرى، ئۆمەر، ئوسمان، ئەلى رەزىياللاھۇ تائالا ئەنھۇلار، شۇنىڭدەك مانا مەسلىھەت گۇرۇپپىسىدىكى شۇرا ئەزالىرى، شۇنىڭدەك قوماندان ۋە ئەمىر ئۇمارالارنىڭكى ھەممىسى نېمىتى؟ ساھابىلەرنىڭكى ئۆزىتى. بۇ يەردە ھەممىسى ئالىمتى، ئالىمتى. ئۇ چاغنىڭ ئۆزىدە ئىنسانلارنىڭ ئۆزى ئىككى قۇتۇپ كىرىپ، بۇ يەردە دىنىي ئالىم ماناق بولسۇن، ما مۇنداق بولسۇن دېمەيدۇ. ھەممىسى بۇلار ئەينى زاماننىڭ ئۆزى قوماندانلىق قىلىدىغان، سىياسەت قىلىدىغان، ئىقتىساد ۋە ئۇنىڭدىن باشقا ھاكىم، ھەممە ئىشنى بۇلارچۇ قىلىتتى. بۇ يەردە ئايرىلىشچۇ يوق. ئايرىلىشچۇ يوقتى. كېيىنكى دەۋرنىڭ ئۆزىدە، ئاندىن كېيىن بولۇپ ھازىرقى دەۋرنىڭ ئۆزىدە بۇ ئىش نېمە قىلىپ كەتتى؟ ئايرىلىپ كەتتى. شۇڭا دىنىي ئالىم، مەسىلەن، رىجالۇددىن دەيدىغان ئاشۇنداق نېمە بار؟ گەپ بار. بۇ سىرتتىن بىزنىڭكى ئىسلام دۇنياسىغا بولۇپمۇ ئۇيغۇر جامائەتنىڭ ئىچىگە ئويدۇرۇلۇپ، يەنى ئىمپورت قىلىپ، يەنى ئېكسپورت قىلىپ، ئىمپورت قىلىپ ئەكىرگەن بىر نېمە ئۇ خاتا گەپنىڭكى ئۆزىچۇ شۇ. نەدىن ئەكىردى؟ خىرىستىيانلاردىن، ياۋروپادىن. ياۋروپادا يەنى خىرىستىيانلارنىڭ ئۆزى ئوتتۇرا ئەسىر ۋە ئۇنىڭكى ئالدىكى ئايلىرىنىڭ ئۆزىدە، يېڭى پەيدا بولغان ۋاقىتنىڭ ئۆزىدە ئىنسانلارغا بەك زۇلۇم قىلىپ، پۈتۈن ئىشنىڭكى ھەممىسى پوپلارنىڭ قولىدا بولغاندىكىن، مانا ئۇنى قىلىش، بۇنى قىلىش، ھەتتاكى يېڭىلىق پەيدا قىلغان ۋاقىتنىڭ ئۆزىدە، يېڭى نەرسىنى ئىجاد قىلىش ئارقىلىق، مەسىلەن، ھەقىقەتنى ئاشكارىلىغان ۋاقىتنىڭ ئۆزىدىمۇ بەزى، يەنى پەن ئالىملىرىنىڭ ئۆزىنى بۇ دىنىمىزگە خاتا دەپ، ئەقىلگە مۇۋاپىق بولغان نەرسىنى ئاشۇنداق دارغا ئېسىپ، ئاشۇنداق ئۆلتۈرۈپ، ھەممە ئىشنىڭ ئۆزى بىر ئادەمنىڭ گۇناھدىن مەغپىرەت بولۇش بولماسا، گۇناھدىن پاك بولۇش بولماسا، جەننەتنىڭ ئاچقۇچى دېگەندەك ھەممىسى پوپلارنىڭ قولىدا ئىدى. شۇ قىلىش ئارقىلىق ئىنسانلارنى بەك ئېزىپ، مانا قېنىنى شوراپ، مانا مۇشۇنداق قىلغاندىكىن، ئاندىن كېيىن بۇ يەردە ئاندىن كېيىن دىنغا قارشى بىر ئىنقىلاب يۈز بەردى. ئىنقىلاب يۈز بەرگەندىن كېيىن شۇنىڭ بىلەن ئاندىن كېيىن قانداق بولدى ئاندىن؟ ئۇنداق بولغاندا بۇ غەلىبە قىلغاندىن كېيىن، ئەمىسە دىنىي ئىشنىڭ ئۆزى مەسچىتكە، چېركاۋغا ئايرىپ قويۇش كېرەك. قالغان ئىشنىڭ ئۆزى سىياسەتنى ۋە ھاكازا ھاكىمىيەتنى باشقىسىمىز قىلىش كېرەك دېگەن ھازىرقى سىستېم مانا شۇ 1700، 1600 يىللاردا، 800 يىللاردا بارلىققا كەلگەن نېمە ئۇ؟ پارس ئىنقىلابى دېگەن، مانا مۇشۇ يەردىن بارلىققا كەلگەن شۇ گەپ. شۇنىڭ بىلەن بۇ گەپنىڭ ئۆزى ئاندىن كېيىن ئىسلام دۇنياسىغا سىڭىپ كىرىپ، ھەم بىزلەرگىمۇ شۇ ئىشچۇ بارلىققا كەلگەن. بولمىسا، ئۇ دىنىمىزدا ئۇنداق گەپ يوق. كىم ئالىم بولسا، يەنى دىنىي ئەھكامنىڭ ئۆزى، شۇڭا مەسچىتكە ئىمام بولۇش كىم ئىمام بولىدۇ؟ پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ھەدىسى دېگەندە شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە ئەقرا، سېنىڭ ئىچىڭدە قۇرئانى كەرىم كىم بەك ئوقۇسا شۇ بولىدۇ. پەيغەمبەر ھەدىسى بار. كېيىنكى دەۋرنىڭ ئۆزىدە ئاندىن كېيىن ئەقرا دېمەك، يەنى ئەلەم. يەنى كىتاب سۈننەتتە كىم بەك بولسا شۇ مەسچىتنىڭ ئىمامى بولىدىكەن، مەسچىتنىڭ ئىمامى بولىدىكەن، مەسچىتنى ئىمام جامائەت باشقۇرىدىكەن، باشقا سىياسىي ۋە ئىقتىسادىي ھەممە قوماندان تەرىپىدە شۇ ئادەم باشقۇرىدۇ دېگەن گەپ بولىدۇ ئەسلى. بۇنداق. شۇڭا پەيغەمبەر ئەلەيھىسسالام ئەنە ئۆزى بىۋاسىتە نېمە قىلدى؟ ئەنە مەسچىتنىڭ ئىچىدە بۇ مەسچىتنىڭ ئۆزىنى مەسچىتنى ئايرىپتۇ. ئايرىغاندىن كېيىن، بۇ ئىشنىڭ ئۆزىچۇ بولىدىكەن دەيدۇ ئەمدى. ئەمدى ھازىر دەۋردە ئەگەر ئاشۇنداق بولۇپ قالسا بولامدۇ؟ ئەمدى ئىسلام ھاكىمىيىتى بولغان بولسا، ئۇنداق بولمايدۇ ئەمدى ھېلىقى. مەسچىتمۇ ئايرىم يەر بولسۇن، بۇ ئىشلار ئاز ئەمدى ئۇ چاغدا ئادەملەر. ئايدا بىر ئىككى قاتا يا بىر مۇشۇنداق بولۇپ قالدى، شۇڭا ئۇ ئېتىبارى ئانچە نېمە ئەمەس. ھازىر دېگەن ئادەم جىق بولۇپ كەتكەندىن كېيىن مەسچىت ناماز ئوقۇمدۇ دەپ ئۇنداق، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئاشۇ ئىسلامىي دۆلەتنىڭكى ئەھلى ھىل ۋە ئىقىد دېگەن شورا ئەزالىرى ئۆزى بەركىتىدۇ ئەمدى. بابۇن. بۇ بىر بابتۇر. قاچانكى كىرسە بىر ئادەم بىر ئۆيگە كىرىپتۇ. يەنى بىر نامەلۇم بىر ئۆيگە بىر ئادەم كىرىپ كەپتۇ. مانا قانداق قىلدى بۇ ئادەم؟ مانا ئوقۇيدۇ بۇ ئادەم، ناماز ئوقۇيدۇ، ئول بىر جايدىكى خالىدى. خالىغان يەردە شۇ ئۆينىڭكى مېھمان بولۇپ كەلگەن بولسا، شۇ ئۆينىڭ ئىچىدە خالىغان يەردە ئوقۇسا بولىدۇ. خالىغان يەردە ئوقۇسا بولىدۇ. مانا ئۇ ئۆينىڭكى ئۆزى نېمە ئىكەن؟ ئۇ ئۆينىڭكى ئۆزى، مەسىلەن، ئاياللار يوق ئىكەن، ھىجابلىق. ئۇ چاغنىڭ ئۆزىدە، ئەرلەرلا بار ئىكەن، يا باشقا ئادەم يوق. ئۇنداق بولغاندىن كېيىن ئۇ ئادەمنىڭكى ئۆيگە كىردى، ۋاي كەلسە دەپ قىچىرغاننىڭ ئۆزى، مەن سىلىگە ئۆينىڭ ھەممىسىگە نەگىلا ياتسىلا بارسا مەن رۇخسەت دېگەن گەپ بولىدۇ. بۇ ئېتىبار بىلەن نەدە ئوقۇسىچۇ بولىدۇ. ياكى بولمايدۇ، ئول بىر جايدا ئوقۇيدىكى بۇيرۇلدى. يەنى ئاشۇ مېھمان قىلغان ئادەم ئۆي ساھىبىنىڭ ئۆزى قايەردە ئوقۇسا، ما يەردە ئوقۇسا دېسە، شۇ يەردە ئوقۇشچۇ كېرەك. ۋە لېكىن نېمە قىلمايدۇ بۇ ئادەم؟ جاسۇسلۇق قىلمايدۇ. يەنى، ۋاي، مېھماننىڭكى ئۆزى، مۇشۇنداق مەن مېھمان بولغاندىكىن بايا قىچقىرىپتۇ، مەن ئۆيگە باراي دەپ، ئادەم يوقكەن دەپ ئاپىرىپ، ئۇ يەردە نېمە باركەن، بۇ يەردە كۆرمىدى دەپ، ئۇ چاغنىڭ ئۆزىدە كۆرمەي، مۇشۇنداق قىلىپ قالدى بۇ ئادەم، مەن بىر تەكشۈرۈپ باقاي، نېمە بولدى دەپ، ئۇ يەرگە ماراپ، ئۇنداق بىر ئىشنىچۇ قىلمايدۇ. ۋاي، ئىسلام دىنىمىزنى نەگە ئوقۇساق ئوقۇڭ، ماڭا مەن ئايەتتە ئوقۇيمەن دەپ ئوقۇۋېلىش ئۈچۈن. ئۆيدە نېمە بار، نېمە يوق دەپ ئۇنداق قىلىشقىچۇ بولمايدۇ. بۇ ئەخلاققا نېمە ئۇ؟ زىت دەيدۇ. ئەمدى تەجەسسەسە يەتەجەسسەسۇ. ئەسلى جەسسە دېگەن گەپنىڭ ئۆزى چىمدى دېگەن گەپ، بىر نەرسە مۇنداق چىمدى دەپ ئالغاننىڭ ئۆزى. تەجەسسەسۇ دېگەن گەپنىڭ ئۆزى رەسمىي ئۇ ئادەم چىمداپ مۇنداق، يەنى قىلغان تەكشۈرۈپ ئۇ ئادەم مۇنداق ئىنچىكىلەپ مۇنداق قارىدى دېگەن گەپ، جاسۇس دېگەن گەپچۇ شۇ. جاسۇس دېگەن نېمە دېگەن گەپ؟ يەنى ئۇ ئۆز ئىچىدىن ئەمەس، سىرتتىن، دۈشمەنلەر تەرىپىدىن شۇ بىر توپلۇم، يەنى بىر جامائەت يا بىر مىللەت يا بىر تەشكىلات دەيلى، بىر كىشىلەر تەرىپىگە ئۇنىڭكى ئىچكى ھەم ئاجىز ۋە كۈچلۈك تەرىپىنىڭ مۇھىم بولغان ئىشلارنى ئۆزى ئۇقۇپ كەلسۇن دەپ سىرتتىن ئىچىگە نېمە قىلىدۇ؟ كىرگۈزىدۇ. بۇ نېمە دەيمىز ئۇنى؟ جاسۇس دەيمىز. ئەمدى خائىنچۇ؟ خائىن ئەمدى دىنىمىزدا باشقا، ئەمما ئۆرپ خائىن دېگەن گەپ، مانا ئاللا، ئاللانىڭ رەسۇلىغا بۇيرۇغان ئەمەللەرنى ئۆزىنى قىلىش، ئۇنى قىلماسلىق ئۆزى نېمە؟ ۋەدىگە تۇرماسلىق ۋە ھاكازا ئۆزى خائىن. ئەمما ئۆرپ-ئادەتتە نېمە؟ ئۆزىنىڭكى ئىچىدىكى، شۇ جامائەت، شۇ خەلقنىڭ ئىچىدە، مانا ئۆزىنىڭكى جامائەتىگە لايىق ئىشنى قىلماي، بۇنىڭكى سىر ۋە ئۇنىڭكى مۇھىم ئىشلىرىنىڭ ئۆزىنى دۈشمەن تەرەپكە نېمە قىلىش، ئۇنى يەتكۈزۈش. مانا يەتكۈزۈش شەكلى ھەر خىل بولىدۇ. مانا بۇ نېمە دەيمىز ئۇنى؟ خائىن دەيمىز. خائىن مۇشۇ تەرەپكە قارىلىدۇ. ئەمدى مۇناپىقچۇ؟ بۇ بىر دىنىي ئاتالغۇ. مۇناپىق دېگەن نەچچە قاتار دېيىلدى. ئۇ ئۆزىنىڭكى ئىككى، بىرسى ئېتىقادىي مۇناپىق، يەنە بىرسى ئەمەلىي مۇناپىق. ئەمدى ئېتىقادىي مۇناپىق دېگەن كاپىر ئەمدى ئۇ. يەنى ئۆزى مەن مۇسۇلمان دەپ تۇرۇپ، مۇسۇلمانلارنى ئالداپ، ئۆزى ئاشۇ دىننىڭ نېمىسىگە ئېتىقاد قىلمايدۇ. شۇ قىلىش ئارقىلىق ئاندىن كېيىن بۇ ئادەم ئۇنىڭغا نېمە قىلىدۇ؟ بۇ گەپنىڭ ئۆزىنى مايا بىر خىل كۆرۈنۈپ، ئاندىن كېيىن ئۆزىنىڭ ئادىمى بولغاندىن كېيىن يەنە بىر خىل دەپ ئانداق قىلىدۇ، بۇ مۇناپىق. ئەمدى يەنە بىر مەنە نېمە؟ ئۆزىنىڭكى ئەمەلىي ئەھكام تەرىپىنىڭكى ئۆزىدە ئۆزى قانداق چۈشەنگەن بولسا، پۈتۈن ئەزالىرىنىڭ ھەممىسى ئۆزىنىڭكى شۇ چۈشەنچە، ئېتىقادى، ئىمانىغا ئاساس قىلىش كېرەك. لېكىن ئۇنى قىلىپ بولالمىدى. بۇ ئېتىبارەن ئەمەلىي نىپاق دەپ مۇنداق نېمە قىلىدۇ؟ ئاتىلىدۇ. ئىشپىيونمۇ دەيمىز، يەنى ئىشپىيون دېگەن گەپنىڭ ئۆزى جاسۇس دېگەن گەپ يەنى. دېدى ئىمام بۇخارىي، ھەدىس پەيغەمبىرىمىزگە ئابدۇللا ئىبن مەسلەمە. دېدى ئابدۇللا، ھەدىس پەيغەمبىرىمىزگە ئىبراھىم سەئد، بۇ كىشى بولسا ئىبن شىھابتىن، ئىبن شىھاب بولسا مەھمۇد ئىبن رەبىئەدىن. بۇ كىشى بولسا ئىتبان ئىبن مالىكتىن. دېدى، شۇنداق دەپ، شۇنداق دەپكى جەزمەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم كەلدى، پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇ ئىتبان ئىبن مالىكقا ئۆزىنىڭكى ئۆيىگىچۇ كەلدى. پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇ ئىتبان مالىك قىچىرىپتىكەن. بۇ ئادەمنىڭ ئۆيىگە نېمە قىپتىكەن؟ پەيغەمبەر ئەلەيھىسسالام كەلدى. كېلىپ دېدىكى پەيغەمبەر ئەلەيھىسسالام، ئەينە تۇھىببۇ ئەن ئۇسەللىيە لەكە فى مىن بەيتىك. قەيەردە ياخشى كۆرسەڭ، شۇ كۈن مەن ناماز ئوقۇيمەن سەن ئۈچۈن، سېنىڭ ئۆيۈڭدە. سېنىڭ ئۆيۈڭدە نەدە ناماز ئوقۇسام، سەن بۇنى ياخشى كۆرىسەن، دەپ مۇشتاقچۇ دېدى. دېگەندىن كېيىن دېدى بۇ ئىتبان، ئىشارەت قىلدىم مەن پەيغەمبەر ئەلەيھىسسالامغا بىر ماكاننى، بىر جاينى نېمە قىلدىم، ئىشارەت قىلدىم. مۇشۇ يەردە ئوقۇپ بەرسە مەن ياخشى كۆرىمەن، دېدى. شۇنىڭ بىلەن تەكبىر ئېيتتى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ۋە سەپ تۇتتۇق پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ ئارقىسىدا بىز شۇ سەپ تۇتتۇق. شۇنىڭ بىلەن ناماز ئوقۇپ بەردى پەيغەمبەر ئەلەيھىسسالام، ئىككى رەكەت نامازنىچۇ ئوقۇپ بەرگەنتى دەيدۇ. ئاندىن ئۇنىڭدىن كېيىن مۇشۇ ھەدىسكە ئاساسەن قانداق قىلىش كېرەككەن؟ ئاشۇ مېھمان بولۇپ كىرگەن بولسا، ئۇ ئادەم ناماز ئوقۇماقچى بولغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئاشۇ ئۆينىڭ ئىگىسى نەگە ئىشارەت قىلغان بولسا، شۇ يەردە ئوقۇپ بېرىشى كېرەك. ئەمدى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنى بۇنداق ساھابىنىڭ ئۆزى ناھايىتى ھۆرمەتلەپ، ھەتتاكى پەيغەمبەر ئەلەيھىسسالامنى ئەنە تارەت ئازى سۈيىنى ئاشتاق قىلدى. ئۇنىڭدىن باشقا پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنى ئۆيىگە قىچىرىپ، ئۆزىنىڭكى شۇ ئۆيدە نەدە ناماز ئوقۇيدىغانلىقىنىڭكى ئۆزىنى شۇ يەردە كۆرسىتىپ، بىر ئىككى رەكەت ناماز ئوقۇپ بەرسۇن دەيدىغان ئاشۇنداق ئېھتىرام ۋە ھۆرمەتلەپچۇ ئاشتاقچۇ قىلاتتى. چۈنكى پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى بۇنداق جايدا ناماز ئوقۇپ بەرگەننىڭ ھەم كەلگەننىڭ ئۆزى، ھەم قەدەم باسقاننىڭ ئۆزى نېمە؟ بەرىكەت. بەرىكەت. مۇنداق چۈشىنىتى. شۇڭا ئۇلار نېمە بولغان؟ ساھابە بولغان. شۇڭا ساھابە بولۇپ، مانا ئاللا تائالانىڭكى قۇرئانى كەرىمدە بىر قانچە يەردە مانا مەدھىيىلىشىگە، مانا ئاللا تائالانىڭكى ئۇلاردىن رازى بولۇپ كەتتىم دېگەن بۇ ۋەدىسىگە نېمە بولغان؟ مانا نائىل بولغان كىشىلەر بۇ. بىز ھازىرچۇ بىزنىڭكى سۈننەتلا ئىشىمىز يوق دەيدىغان مۇشۇنداق ئىش. ھەم مۇشۇ گەپنى سېلىشتۇرساق ئەمدى بۇ ئىش ئوتتۇرىغا قانداق چىقىدۇ؟ شۇڭا ئۇلار قانداق بولغان، يەنە ئاللا تائالا شۇلارغا شۇنداق بىر ئىمتىياز ۋە ئالاھىدىلىكنى ئىنئام قىلغان. شۇڭا ساھابە بولۇپ، تارىختىن بۇيان 1400 يىل ئالدى ئۆتكەن ئادەمنىڭ گېپىنى ھازىر مانا مۇشۇنداق قىلىۋاتىدۇ دەپ، بىزگە ئىسلام دىنىنىڭكى ئۆزى مانا شۇ كىشىلەرنىڭكى ۋاسىتە بىلەن نېمە قىلغان؟ يەتكەن. ئەمدى بىزچۇ؟ ھازىر سۈننەتنىڭكى ئۆزىدە مۇشۇنداق قالايمىقان گەپ قىلىۋاتىدۇ. بۇ گەپ قىلغاننىڭ ئۆزى ھەم بىر نەرسە دېگىلى بولمايدۇ. بۇ بىر رەسمىي يا بۇ خائىن ياكى جاسۇس ياكى ئىسلام دىنىنىڭكى مەنپەئەتى ئۈچۈن زىيان قىلىۋاتقان ياكى سىرتتىن كىرگەن بىر نېمە، ئۇ جاسۇس. بۇنى قىلىدۇ. بۇ گەپنى ئويدۇرۇپ چىققان تارىختىن بۇيان كۈچ، سىرتتىن كەلگەن مۇسۇلمانلارنى قانداق قىلىپ ئاجىزلاشتۇرىمەن، قانداق قىلىپ بۇنىڭكى مۇشۇ زېمىننى مۇستەملىكە قىلىپ، ئۇلارنىڭكى قۇل ئورنىدا ئىشلىتىمەن دېگەن، مۇستەملىكە قىلىمەن دېگەن كىشىلەرنىڭكى كۈچىنىڭ گېپى ئۇ. تارىختىن تارىخقا قاراپ باقساق، بۇ ھەدىسكە ئىنكار قىلىپ، ھەدىسنىڭ ئۈستىدە قىلىۋاتقان ھەممىسى شۇ، شۇ. ھازىر دەيدىكى، ھەدىسنىڭكى ئۆزى بىزنىڭكى مۇشۇ كۈنگە دىن ئەمەس نەرسىنىڭكى ئۆزىنى مۇشۇ دىن دەپ مۇشۇنداق قىلىپ قويۇپتۇ دەيدۇ. بۇ ئەسلى چۈشەنمىگەنلىك، بۇ جاھىل، نادان. ھەممىسى نادان. بابۇل مەساجىدى فىل بۇيۇتى. 46-باب. مەسچىتلەرنىڭكى بابىدۇر ئۆيلەردىكى. بەيتۇن دېگەن نېمە؟ ئۆي، بۇيۇتۇن جەمئى. بۇ يەردە مەسچىتلەرنىڭكى مانا، بابىدۇر ئۆيدىكى دەيدۇ. ئۆيلەردىكى دەيدۇ. ئۆيدە مەسچىت بولامدا؟ بولىدۇ. ئەمما بۇ يەردە دېگىنى، يەنى بىز تونۇپ كېلىۋاتقان ھېلىقى ما مەسچىت ئەمەس. بۇ مەسچىت، يەنى ناماز ئوقۇيدىغان جاي دېگەن نېمىدە؟ مەنىدە. ناماز ئوقۇيدىغان جاينىڭكى ئۆزى، ئۆزىنىڭكى ئۆيىدە بولۇش. يەنى بۇ ھېلىقى يوغان مەسچىت ئەمەس، ئۆزىنىڭكى بۇرۇنقى دەۋرنىڭ ئۆزىدە، ساھابىنىڭ دەۋرى ۋە ئۇنىڭدىن كېيىنكى دەۋرنىڭ ئۆزىدە، مانا ئۆزىنىڭكى ئۆيىدىمۇ ئايرىم بىر مەسچىت، ھويلىسىدىمۇ ئايرىم بىر مەسچىت، يەنى ناماز ئوقۇيدىغان، ئالاھىدە ئىبادەت قىلىدىغان بىر جاينىڭكى ئۆزىنى بۇ ئىنسانلارنىڭكى ئۆزى شۇنداقچۇ ھازىرلايدىكەن. مانا ھازىرلاپ، مانا مۇشۇنداق قىلسا، يەنى ئۆزىنىڭ ھويلىسىنىڭ ئىچىدە ياكى ئۆيىنىڭكى ئىچىدە ئايرىم بىر ناماز ئوقۇيدىغان مەسچىتتەك بىر ھۇجرا ياكى بىر يەرنى تۇتۇپ، مانا مۇشۇنداق قىلسا، بۇ بولامدۇ، بولمامدۇ؟ ئەسلى مەسچىت نەدە بولىدۇ؟ مەسچىت دېگەن، ئۆينىڭ سىرتى، بىر قانچە جامائەت، بىر قانچە يۈز ئادەم ئوقۇيدىغان يەردە بولىدۇ. ئەمما ئۇنداق قىلماي، ئۆزىنىڭكى ئۆيىدىمۇ مۇشۇنداق ئايرىم بىر مەسچىت ياساپ، ياكى ھويلىسىدا بالىۋاقىدا ناماز ئوقۇيمەن دەپ، مانا مۇشۇنداق قىلسا بولامدۇ، بولمامدۇ؟ مۇشۇنىڭ ئۈستىگە نېمە بار؟ ۋە ناماز ئوقۇدى باراء ئىبن ئازىب رازىياللاھۇ تائالا ئەنھۇ ئۆزىنىڭكى مەسچىتىدە، ئۆزىنىڭكى ھويلىسىدىكى مەسچىتتە مانا باراء ئىبن ئازىب رازىياللاھۇ تائالا ئەنھۇ جامائەت بولغان ھالەتتە نېمە قىلغان؟ نامازچۇ ئوقۇغان دەيدۇ ئەمدى. ئەمدى بۇ مەسچىتنىڭكى بارلىققا كېلىشى قاچان بولغان؟ ساھابىنىڭكى دەۋرىدە پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى ئاشۇنداق كېلىپ، ما يەردە ناماز ئوقۇپ بەرسە دەپ ئوقۇغان يەرنىڭ ئۆزى كېيىنكى دەۋرنىڭ ئۆزىدە ئۇلار تەبەررۇكەن ئاشۇ مەخسۇس ناماز ئوقۇيدىغان يەر قىلغان، كېيىن ئاندىن كېيىن مەسچىتكە ھالەتكە كەلگەن بولۇشى مۇمكىن. ئەمدى بولۇپمۇ ساھابىنىڭكى دەۋرىدىن كېيىن سەلەپلەرنىڭكى زامانىدا شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە پىتنە-پاساتلار ناھايىتى جىق بولۇپ كېتىپ، شۇنىڭ بىلەن مەسچىت چىقاي دېسە ئەسلى، چىقماي دېسە ئەسلى دېگەندەك مۇشۇنداق سەۋەب قىلىپ، سەۋەبلەر بولغاندىن كېيىن، شۇنىڭ بىلەن بۇلار بەزى ئالىملارنىڭ ئۆزى، ئۆزىنىڭكى ھويلىسى ۋە ئۆزىنىڭكى ئۆيىنىڭ ئىچىدە ئايرىم بىر مەسچىت ياساپ، شۇنىڭ بىلەن نامازنىڭ ئۆزىنى بۇ يەردە ئوقۇپ، ئۆزىنىڭكى ئۆيىدىكى ئەزالىرى بىلەن مۇشۇنداق قىلغان بىر ئىشنىڭكى ئىشلارچۇ يۈز بەرگەن. بۇ نېمىشقا؟ چۈنكى ئۇ دەۋرنىڭكى ئۆزىدە، بولۇپمۇ ئۇمەۋىيە خەلىپىلىكىنىڭكى ۋە كېيىنكى دەۋرنىڭ ئۆزىدە ناھايىتى زۇلۇم. بولۇپمۇ مۇشۇ ھەججاج ئىبن يۈسۈپ سەقەفى دېگەن، مانا مۇشۇ ھېلىقى ۋالىي بولغان ئەمىرنىڭكى زامانىدا، يەنى زالىم دەيدۇ بەزىلەر، ھەتتا بەزىلەر مۇرتەت دەپ ئاتايدۇ. مۇشۇنىڭكى دەۋرىدە ناھايىتى بىر ئېغىر كۈننى كۆرگەن. ھەتتا بۇنىڭكى ئۆلتۈرۈۋاتقان ئادىمى دەيدۇ، ساھابىلەر ۋە تابىئىندىن بولۇپ، سەلەپ تابىئىن بولۇپ، 124 000 ئەتراپىدا ئادەمنى ئۆلتۈرۈۋاتقان دەيدۇ. مۇشۇنداق ئۆلتۈرگەنكەن بۇ. شۇنىڭ بىلەن بەزى ئالىملار بۇ كاپىر دەپ ئاشۇنداق شۇ ئاتايدىكەن. شۇنداق بولسىمۇ، يەنە بۇ يۈسۈپ سەقەفىنىڭ يەنە بىر تەرەپتىن قىلغان يەنە باشقا نېمىلىرى بار. مانا مۇشۇنداق ئىشلار بولۇپ، ئاشۇنداق قىلغاندىن كېيىن زۇلۇم، ئۇ يەردە خاتا، ھەتتا ھاراقنى ئىچىپ چىقىپ ناماز ئوقۇپ، ئىمام بولۇپ، مەن، شۇ چاغنىڭ ئۆزىدە قوماندان ھەممىسى شۇ، ۋالىي بولسا، ئەمىر بولسا، ھەممىسى شۇ ئىشنى قىلىدۇ. قاندىن كېيىن بۇنى ئاشتاق قاندىن كېيىن بۇنىڭ بىلەن ئاندىن كېيىن شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە مۇشتاق بىر مەسچىتنىڭ ئۆزى بارلىققا نېمە قىلغان، كەلگەن دەپ مۇشتاق نېمە قىلىمىز، ئۇنىڭغا قارايمىز ئەمدى. شۇ چاغ بارلىققا كەلگەنكەن. ئەمدى مۇشتاق قىلسا بولامدۇ، بولمامدۇ؟ مەسچىت ئەسلى يۇقىرىدا ئايرىم بولۇشى كېرەك. بۇ دەيدۇ. ئانداق بولغاندىن كېيىن، مانا باراء ئىبن ئازىبتەك كاتتا ساھابىنىڭ ئۆزى، ئۆزىنىڭكى ھويلىسىغا ئايرىم بىر مەسچىت ياساپ، شۇ ھويلىدىكى ئاشۇ مەسچىتنىڭ ئۆزىدە ئۆزىنىڭكى ئاشۇ ھويلىدىكى ئادەمنى ھەممىنى ئەكىپ جامائەت بىلەن ناماز ئوقۇپتۇ. مانا مۇشۇنداق جامائەت بىلەن ناماز ئوقۇغان ۋاقتى ئۆزىدە، ئوقۇغاندىن كېيىن، يەنى دېمەك، مانا مۇشۇنداق ئىش قىلسا نېمە ئىكەن، ئۇ دۇرۇسكەن دەيدۇ ئەمدى. دېدى ئىمام بۇخارىي، ھەدىس بايان قىلىپ بىزگە سەئىد ئىبن ئۇپەير. دېدى ئۇسەيد، ھەدىس بايان قىلىپ بىزلەرگە، لەيس. دېدى لەيس، ھەدىس بايان قىلىپ بەردى ماڭا ئۇقەيل، ئۇقەيل بولسا ئىبن شىھابتىن. دېدى ئىبن شىھاب، خەۋەر بەردى ماڭا مەھمۇد ئىبن رەبىئىل ئەنسارى. شۇنداق دەپ يازىمەن، ئىتبان ئىبن مالىك. ئەمدى ئىتبان ئىبن مالىك، ھەممىمىزگە بىلىمىز، مۇشۇ تەبۇك ئۇرۇشىنىڭكى ئۆزىدە، بىر قانچە ئادەم قېلىپ قالغان، شۇنىڭكى ئىچىدىن ئۈچ دانە ئادەمنىڭكى ئۆزىنى، مانا بۇ، نېمە بولغان، مانا ئاللا، ئاللانىڭ رەسۇلى تۆۋىسىنى قوبۇل قىلىپ، بۇلار رەسمىي، ئاندىن كېيىن 50 كۈن گەپ قىلماسلىق ئاغرىۋاتقاندىن كېيىن، ئاندىن كېيىن بۇلار رەسمىي تۆۋە قىلىپ، تۆۋىسى مەقبۇل بولغان ئادەمنىڭ قاتارىدىن، ئىتبان مالىك. مۇشۇ ئادەم شۇ ئەمدى. ئەمدى مەھمۇد ئىبن رەبىئە دېگەن پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۆزى كىچىك ۋاقتىنىڭ ئۆزىدە سۈھ دەپ، مۇنداق، مەججە دەيدىغۇ، يۇتۇپ كەتتىغۇ. مۇشۇ سۈھ دەپ ئاشۇ ئېغىز ئالىدىغان، ساھابە شۇ. شۇنىڭ بىلەن ئىتبان مالىك، ۋاھالۇكى ئىتبان مالىك پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭ ئەسھابلىرىدىن ئىدى، ئەسھابلىرى ئىدى. ئەسھابلىرىدىن بولۇپ، ئاندا بىر كىشىنىڭكى شاھىت بولغان ئۇ نېمىگە؟ بەدر ئۇرۇشىغا ئەنسارلاردىن. ئەنسارلاردىن بەدر ئۇرۇشىغا ھازىر بولغان زات. يەنى بەدر ئۇرۇشى دېگەن، بەدر ئۇرۇشىغا قاتناشقان كىشىلەرنىڭكى ئورنى باشقا كىشىلەرگە قارىغان ۋاقىتنىڭ ئۆزىدە ساھابىنىڭ ئىچىدە ئالاھىدە ئورۇن ئىگىلەيدۇ. ئەڭ مۇھىم دەپ قارايمىز. شۇڭا بۇ يەردە ئاتايىت تىلغا ئېلىش شۇ، شۇ. شۇنىڭ بىلەن بۇ ئىتبان كەلدى، ئىتبان پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى قېشىغا كېلىپ دېدىكى، يا رەسۇلۇللا، جەزمەن ئىنكار قىلىپ قالدىم مەن مېنىڭ كۆزۈمنى. يەنى مېنىڭ كۆزۈمنى ئىنكار قىلىپ قالدىم. يەنى مېنىڭ كۆزۈم تونۇمايدىغان بولۇپ قالدى. يەنى مېنىڭ كۆزۈم كۆرمەس بولۇپ قالدى. دەيدۇ ئەمدى كۆرمەس يا قارىغۇ بولۇپ قالدى. ياكى بەك جىق بىر نەرسە كۆرمەيمەن. ياكى ئانداق مۇنداق ھەر خىل، رىۋايەت باركەن. بۇنى دېمەك كېيىنكى ئۆزىنىڭكى ھاياتىنىڭكى ئۆزىدە ياكى شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە كۆزى سەل كۆرمەس، يەنى بولۇپ كەپتىكەن. بىر نەرسە ئوچۇق. بەزى رىۋايەتتە ئەما دەپ باركەن. ئەما دېگەن رەسمىي كۆرمىدى دېگەن گەپ. مۇشۇنداقچۇ بولۇپ قالدىم. ۋاھالۇكى مەن ناماز ئوقۇيمەن، مەن ناماز ئوقۇپ بېرىمەن مېنىڭ قەۋمىم ئۈچۈن. مېنىڭكى قەۋمىم ئۈچۈنكى، مېنىڭكى جامائىتىم ئۈچۈن مەن ئۆزەمنىڭكى ئاشۇ مەھەللىسىدە ئىمام بولۇپ، مەن ئۇلارغىچۇ نامازچۇ ئوقۇپ بېرىمەن. قاچانكى بولسا يامغۇر بولسا، يەنى يامغۇر ياغسا، مانا ئېقىپ كېتىدۇ. بىر ۋادىكى مەن بىلەن ئۇلارنىڭكى ئوتتۇرىسىدا بولغان ۋادى نېمە قىلىپ كېتىدۇ؟ ئېقىپ كېتىدۇ. يەنى سالەل ۋادى. ۋادى ئېقىپ كېتىدۇ دېگەن نېمە دېگەن گەپ؟ ئەسلى سالەل مائۇ فىل ۋادى دېگەن گەپ. سۇنىڭ ئۆزى ۋادىدا ئېقىپ كېتىدۇ دېگەن مۇبالىغە ئۈچۈن مۇشۇنداقچۇ دەۋاتقان گەپ. يەنى سۇ شۇنداق جىق كېلىپ كەلكۈن. مەن بىلەن مېنىڭ جامائىتىم ئوتتۇرىسىدا ئۆيىمىز ئىككىمىز ئىككى ئارىلىقتا. ئانداق بولغاندىن كېيىن بۇ يەردە بىر مەسچىت باركەن. شۇنىڭكى بۇ يەرگە مەن بارالمايمەن دەيدۇ. مانا دا قادىر بولالمايمەن، شۇ كەلگەنمەن ئۇلارنىڭكى مەسچىتىگە كىرىپ، ئۇلار بىلەن ناماز ئوقۇشىغا قادىر بولالمايمەن. ئانداق بولغاندىكىن مەن ياخشى كۆردۈم مەن، يا رەسۇلۇللا، جەزمەن شۇندىكى سىلى كەلگەن بولسا ماڭا، ئۇندىن كېيىن ناماز ئوقۇپ بەرگەن بولسا مېنىڭكى ئۆيۈمدە. ئۆيۈمدە ناماز ئوقۇپ بەرگەندىن كېيىن بۇ جاينىڭ ئۆزى مەن ناماز ئوقۇيدىغان يەرگە تۇتۇۋالسا، دېدى. يەنى دېمەك، شۇ ساھابىنىڭ دەۋرىدە، پەيغەمبەر ئەلەيھىسسالام دەۋرىدە بوپتىكەن. مۇشۇ ئايرىم بىر ناماز ئوقۇيدىغان جاي قىلىپ تۇتۇش. بۇ نېمىنى بىلدۈرىدۇ؟ نامازغا بولغان ئەھمىيەتنى، ئېھتىمامنى، ئۇ ئادەمنىڭكى، ئېھتىمامنى نېمە قىلغان گەپ، بىلدۈرىدىغان گەپ. دېدى، شۇ ھېلىقى، نېمە، مەھمۇد ئىبن رەبىئ. دېدى ئۇ ئىتبان ئۈچۈن پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، سەئەپئەلۇ ئىنشائاللا. مەن ئىنشائاللا جەزمەن قىلىمەن، دېدى. دېدى ئىتبان، بەس، ئاندىكى قانداق بولدى ئاندى دېسە؟ دېدى ئىتبان، شۇنىڭ بىلەن ئەتىگەنلەپ ماڭدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ۋە ئەبۇ بەكىر، ئول بىر زاماندىكى كۈندۈز كۆتۈرۈلدى. كۈندۈز كۆتۈرۈلمەيدۇ، كۈندۈزدە قۇياش كۆتۈرۈلىدۇ. مۇشتاق، شۇ ماجاز مەنى بار. شۇنىڭ بىلەن كۈندۈز كۆتۈرۈلدى دېگەن گەپ، يەنى كۈن كۆتۈرۈلدى، ئۇلىغاش ۋاقتى بولدى دېگەن گەپ. شۇنىڭ بىلەن رۇخسەت سورىدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم كەلگەندىن كېيىن كىرسەم بولامدۇ دەپ رۇخسەت سورىدى. شۇنىڭ بىلەن پەيغەمبەر ئەلەيھىسسالام رۇخسەت بەردى. پەيغەمبەر ئەلەيھىسسالام ئولتۇرمىدى. ئولتۇرماي ھەتتا ئۆيگە كىردى، كىرىپ، كىرىپ ئاندىن كېيىن دېدىكى، قەيەردە ياخشى كۆرسەن، مەن سېنىڭكى ئۆيۈڭدە ناماز ئوقۇپ بېرىشنى نەدە ياخشى كۆرسەن، نەدە ياخشى كۆرسەن، نەدە ئوقۇپ بېرەي دېدى. دېگەندىن كېيىن، دېدى ئىتبان، شۇنىڭ بىلەن ئىشارەت قىلدىم پەيغەمبەر ئەلەيھىسسالامغا، ئۆيدىن بولغان بىر تەرەپنى، ما يەردە ئوقۇپ بەرسىلەر دېدىم. دېگەندىن كېيىن، شۇڭا تۇردى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، پەس تەكبىر ئېيتتى. شۇنىڭ بىلەن بىزمۇ تۇردۇق، سەپ تۇتتۇق. ئۇنىڭدىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالام ئىككى رەكەت، سەپ تۇتتۇق. پەيغەمبەر ئەلەيھىسسالام ئىككى رەكەت شۇ ناماز ئوقۇپ بەردى. ناماز ئوقۇپ بولغاندىن كېيىن ئاندىن كېيىن شۇ سالام بەردى. دېدى شۇ ئىتبان. ۋە توسۇۋالدۇق بىز. ئەمدى توختىۋالدۇق بىز پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنى خەزىرەدىنكى ياسىغان ئىدۇق بۇ خەزىرە پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۈچۈن. يەنى خەزىرە ناملىق بىر يېمەك باركەن. بۇ گۆشنى مۇشۇنداق، ئۇششاق، يەنى توغراپ، ئۇنى سۇغا ئارىلاشتۇرۇپ، ئۇنىڭغا، ناندەك ياكى ئۇندەك بىر نەرسە قوشۇپلا ئۇماچتەك بىر نەرسە قىلغان يېمەكنىڭ ئۆزىنى خەزىرە دەيدىكەن. مۇشۇ بىز پەيغەمبەر ئەلەيھىسسالام ۋاي كېلىدىكەن دەپ ئولتۇرۇپ، بالىۋاقسا بۇيرۇپ، شۇنىڭ بىلەن بۇنى ياساڭلار دەپ، ئېتىڭلار دەيدۇ، سانا دەيدۇ ئەنىسى. ھە، بۇنى دېگەندىن كېيىن بىز ۋاي يېمەك يەتكەندۇق دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالامنى توسۇۋالدۇق دەيدۇ، توختىۋالدۇق. توختىۋالغاندىن كېيىن قالە. شۇنىڭ بىلەن دېدى ئىتبان، شۇنىڭ بىلەن توپلاندى ئۆيلەرگە بىر نەچچە كىشىلەر ئەھلى داردىن. يەنى سابە دېگەن ئىجتەمەئە دېگەن مەنىدە، بۇ چاغنىڭ ئۆزىدە، توپلاندى مەن شۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام بار ئۆينىڭ ئىچىگە. مانا ئەھلى داردىن، يەنى شۇ مېنىڭ ھويلامدىن، يەنى مەھەللەمدىن بولغان. مانا، بىر نەچچە كىشىلەر توپلاندى. ئو، پەيغەمبەر ئەلەيھىسسالام كېپتۇ دەپ. زەۋى ئەدەدىن، شۇ بىر قانچە ساننىڭ ئىگىسى بولغان بىر قانچە ئادەملەر، ۋاي پەيغەمبەر ئەلەيھىسسالام ئىتبان دەپ، ئىتبان مالىكنىڭ ئۆيىگە كېپتۇ، ۋاي ئۇنداق قىپتۇ، پەيغەمبەر ئەلەيھىسسالامنى ھۆرمەتلەيمىز دەپ، مانا ئاشۇنداقچۇ توپلاندى. توپلانغاندىن كېيىن ئۇلار نېمە قىلدى؟ توپلاندى. توپلانغاندىن كېيىن دېدى بىر، ئۇلارنىڭ ئىچىدە بىر دېگۈچى ئادەم، ئەينە مالىك ئىبن زۇخەيشىن. زۇخەيشىن. قېنى بۇ مالىك ئىبن زۇخەيشىن دېگەن ئادەم قېنى؟ ياكى يەنە بىر رىۋايەتتە ئىبنى دۇخشۇن دەپتۇ، يەنى مالىك ئىبنى دۇخشۇن، دېگەن ئادەم قېنى دەپ ئۇلارنىڭ ئىچىدە بىر ئادەم شۇنداق دەپتۇ. دېگەندىكىن ئۇلارنىڭ بەزىسى دەپتىكى، شۇ مۇناپىق. ئۇ مۇناپىقتۇر. ياخشى كۆرمەيدۇ ئۇ ئاللا، ئاللانىڭ رەسۇلىنى ياخشى كۆرمەيدۇ ئۇ. كۆرمەيدىغان پەيغەمبەر ئەلەيھىسسالام كەلسە، مانا بىز كەلدۇق، ئەمما ئۇ كەلمىدى. كەلمىگەندىن كېيىن شۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام ياخشى كۆرمەي مۇناپىق بولغاندىن كېيىن شۇڭا كەلمىدى دەپتۇ. دېگەندىن كېيىن دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، لا تەقۇل زالىك. بۇ گەپنى دېمە. ئايا كۆرمەمسەن بۇ ئادەمنى جەزمەن دېدى، لا ئىلاھە ئىللاللا دېدىكى، بۇنىڭ بىلەن ئاللانىڭ رىزالىقىنى مانا دېگەن مۇشۇ ئىشنى سەن كۆرمەمسەن، ئۇ ئادەم شۇ گەپنى دېدى ئەمەسمۇ؟ دېگەن ئادەم سەن مۇناپىق دەمسەن؟ دەپ مۇشتاقچۇ دېدى. دېدى، ئۇ ئادەم، ئاللا، ئاللانىڭ رەسۇلى بىلگۈچى ئۇنداق بولسا، دەپ دەرھال خاتا ئىكەنلىكىنى چۈشىنىپ بىلدى. شۇڭا ھەر قانداق گەپنىڭ ئۆزىدە، بولۇپمۇ مۇناپىق ياكى ئۇنداق مۇنداق دېگەن گەپنى قەتئىي دېمەسلىك كېرەك. لەنەت دېگەن گەپنىڭ ئۆزىنى. بۇ يەردە ئەمدى، چۈنكى لا ئىلاھە ئىللاللا مۇھەممەد رەسۇلۇللا دېگەن ئادەمنىڭ ئۆزى مۇسۇلمان بولىدۇ. مۇسۇلمان بولغاندىن كېيىن، مەن مۇسۇلمان بولۇش ئېتىبارى بىلەن بەزى ۋاقىتنىڭكى ئۆزىدە بۇ ئادەمنىڭكى ئۆزى ئەمەلىيەتتە ئۇ ئىسلام، يەنى ئىسلام ۋە ئىماننىڭكى مۇقتەزاسى بويىچە ئىشنىڭكى ھەممىسىنى قىلىپ بولالمايدۇ. قىلىپ بولالماي بەزى ئېگىز-پەسنى قىلىپ قالىدۇ. بۇ ئېتىبار بىلەن مەن مۇناپىق دەپ ئۇنى قەلبىي نىپاقتىن ئىبارەت بولغان كاپىردىن ئەڭ ئەشەددىي، ئەشەددىيسى بولغان بۇنداق دىندىن چىقىرىپ، ئۇنى مۇناپىق دېيىشكىچە بولمايدۇ. چۈنكى بۇ قەلبىي ئىش. ئەمما ئەمەلىي تەرەپتىن بولغان مۇناپىق ئۇ، مانا ئەمەل قىلمىغان بولسا بولىدۇ ئەمدى. بۇ يەردە مۇشۇ گەپنى دېۋاتىدۇ. دېدى، ھېلىقى ئادەم. يەنى، ھېلىقى ئادەم دەپتۇ. جەزمەن بىز كۆرىمىز بۇنىڭكى يۈزىنى ۋە ئۇنىڭكى نەسىھىتىنى مۇناپىقلارغا، قىلىۋاتقان، مۇناپىق تەرەپكە قاراۋاتقاننى كۆرۈۋاتىمىز. يەنى ئۇنىڭكى يۈزى مۇناپىقلارغا قارايدۇ. داۋاملىق مۇناپىقلار قاراپ، قارىشىپ، مۇشۇنداق قىلىپ مۇناپىقلار بىللە ئۆتىدۇ. ھەم مۇناپىققا نەسىھەت قىلىدىكەن، يەنى مۇناپىقلار گەپلىشىپ، ئانى قىلدى، مانى قىلدى دەپ، ئاشۇ مۇناپىق ئاشكارا بولغان، ئاشۇ ئادەم بىلەن بىللە يۈرىدۇ بۇ، دېدى. مەن شۇنىڭغا قاراپ، بۇنى مۇناپىق، ئاللا، ئاللانىڭ رەسۇلى ياخشى كۆرمەيدىكەن، دەپ مۇشۇنداق دېدىم. دېسە، دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، جەزمەن ئاللا تائالا مېنى ھارام قىلدى، ھارام قىلدى دوزاخقا بىر كىشىنىڭكى دېدى، لا ئىلاھە ئىللاللا دېدىكى، بۇنىڭ بىلەن ئاللانىڭ رىزالىقى ئۈچۈن تەلەپ قىلىدۇ. پەقەت ئۆز ئىختىيارى بىلەن ئىسلام دىنىغا كىرىپ، لا ئىلاھە ئىللاللا مۇھەممەد رەسۇلۇللا دەپ، ئۆز ئىختىيارى بىلەن ئاللانىڭ رىزالىقىنى مەن تەلەپ قىلىپ، مۇشۇنداق دېگەن ئادەمنىڭكى ئۆزىنى ئاللا تائالا دوزاخقا نېمە قىلدى؟ ھارام قىلدى. ئۇنداق بولغاندىكىن بۇ ئادەمنىڭكى ئۆزى بۇ نېمە دېدى؟ ئاللانىڭ رىزالىقىنى تەلەپ قىلىپ، مۇئمىن مۇسۇلمان بولغان ئادەم. ئۇنداق بولغاندىكىن سەن بۇ گەپنىچۇ دېمە. ئۇنداق بىر مۇناپىقلار ئارىلىشىپ، ئۇنداق قىلىپ قالسىمۇ، ئۇنداق دېيىشكىچۇ بولمايدۇ. ئەمدى بۇ مۇناپىقلار ئارىلىشىپ قالدى دەپ، ئۇ مۇناپىق بولامدا؟ بولمايدۇ. مەسىلەن، ئېھتىياج، مەن ئىجتىمائىي مۇناسىۋەت جەھىتىدىن ئاشۇنداق ئارىلىشىپ قالغان، بىر يەردە تۇرۇپ قالغان مۇنداق بىر ئىش بار. مەنچۇ بۇ. دەپ مۇشۇنداقچۇ دېدى. ئەمدى ھازىرقى دەۋرنىڭ ئۆزىدە، مانا ھازىرقى دەۋرنىڭ ئۆزىدە بۇ ھەدىس ناھايىتى مۇھىم بىزگە. مانا ئارانلا قىلسا بىر ئادەمنى مۇناپىق ئىكەن، يەنە خائىنكەن، يەنە ما جاسۇس ئىكەن دەپ، مانا بىزنىڭكى ئۇيغۇرلارنىڭكى ئىچىدىكى ئىتتىپاقلىق ۋە بىرلىكتىن ئىبارەت بولغان بۇ كۈچنىڭكى ئۆزىگە ئېغىر دەرىجىدە زەرەر يەتكۈزۈپ، شۇڭا بىزنىڭكى داۋانىڭكى مانا ماڭماس ھالەتكە ئەكىپ، بىر-بىرسىگە ئىشەنچسىز قىلىپ قويغان ھالەتتە، مانا بۇ كاپىرلارنىڭكى ۋە دۈشمەنلەرنىڭكى سۇيىقەستچى بولغان ئىشچۇ بۇ ئەمدى. مانا مۇشۇنى نېمە قىلىدۇ ئۇلار؟ مەقسەت قىلىدۇ. بۇنداق بىر گەپنى نېمە قىلىشىمىز كېرەك؟ ئۇنى ساقلىشىمىزچۇ كېرەك. ئەگەر شۇنداق بولسا، دەلىلىڭىز بولسا بولغان گەپ. ھەممىسى گۇمان. مېڭىپتىمىش، كېپتىمىش، ئېيتىپتىمىش. دېدى ئىبن شىھاب، ئاندىن كېيىن سورىدىم مەن ھۈسەيىن مۇھەممەد ئەنسارىدىن. بۇ ھۈسەيىن ئىبن مۇھەممەد ئەنسارى بولسا بەنى سالىمنىڭكى بىرى ئىدى ۋە ئۇ بەنى سالىمنىڭكى نېمىلىرىدىن ئىدى؟ كاتتىلىرىدىن ئىدى. سارات، يەنى سەرگەردانلىرىدىن ئىدى. مەھمۇد ئىبن رەبىئىنىڭكى ھەدىسىنى سورىدىم. سورىسام، بۇ ئادەمنىڭ ئۆزى بۇ ھەدىسقا مەن ئاشۇنىڭغا نېمە قىلدى؟ تەستىق قىلدى. راست، مەھمۇد رەبىئىنىڭ دېگەن گېپى راست. چۈنكى بۇنداق سورىشنىڭ ئۆزى، چۈنكى مۇھەممەد ئىبن رەبىئىنىڭكى ئۆزى پەيغەمبەر ئەلەيھىسسالام مەدىنىگە كەلگەندىن كېيىن تۇغۇلغان بىر بالا. تۇغۇلغاندىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇنى ئېغىز ئالدۇرىدۇ. ئېغىز ئالدۇرغاندىن كېيىن، دېمەك، بۇ ۋەقەنىڭكى ئۆزىدە ياكى مۇشتاق بولدۇم دېگەندىن كېيىن مەن بۇ نېمە، ئىتبان مالىكتىن مۇشتاق ئاڭلىدىم دېگەندىن كېيىن، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ كىچىك بالا دەپ، بوۋاق. بولغاندىن كېيىن بۇ گەپنى ئۇ ئۇقمايدۇ. ئۇ ۋەقەنىڭ ئۆزىدە مەن ئاڭلىدىم دېگەندىن كېيىن، ئانى ئاڭلاپ، مۇنداق كىچىك بولغاندىن كېيىن بۇ راست شۇنداق بولغانمىدۇ، بولمىغانمىدۇ دەپ باشقا ئادەمدىن سوراپ مۇشتاقچۇ قىلدىم دەيدۇ. يەنى دېمەك، مانا مۇھەددىس ئالىملار پەيغەمبەر ئەلەيھىسسالامدىن قىلىنغان رىۋايەتنىڭ ئۆزىنى ما ئادەم رىۋايەت قىپتۇ دېمەيدۇ. مانا ئىبن شىھاب بولغان زۆھرى رەھمەتۇللا ئەلەيھ ئەڭ كاتتا ئالىم، مۇھەددىس ئالىملارنىڭ ئىچىدە بۇ تابىئىننىڭ قاتارىدىن. مانا مۇشۇ ساھابىدىن بىر ئادەم بىر ھەدىس رىۋايەت قىپتۇ ياكى دېگەن بولسا، مانا مۇشۇنداق سۈرۈشتە قىلغان گەپ. ۋە پەيغەمبەر ئەلەيھىسسالام رىۋايەت قىپتۇ ئەمەس. بۇ ھەدىسنىڭ قانداق، قانداق ئەمەس ئىكەنلىكىنى شۇ چاغنىڭ ئۆزىدىكى بولغان مۇھەددىس ئالىملار ئاللىماقاچان بەكىتىپ بولدى. ھازىرچۇ بەكىتىپ بولدى. يەنى دېمەك، مانا ئۆزىنىڭكى يۇقىرىدىكى ئاشۇ بىر ھەدىس بار، يەنى ئىتبان مالىك، پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۆيگە كىرىپ، ئاندىن ئىككى رەكەت ناماز نەدە ئوقۇپ بەرسەن دېدى. شۇ مۇناسىپچۇ بولدى. ئاندىن كېيىن مۇشۇنداق ئۆينى تۇتۇشنىڭكى ئۆزى نېمە ئىكەن، ئۇ دۇرۇسكەن دەيدۇ ئەمدى. يەنى ساراتۇھۇم دېگەن بۇ ھېلىقى سەريۇننىڭكى جەمئىيىسى سارات، يەنى كاتتىلىرى، ياخشىلىرى دېگەن گەپ. يەنە دېمەك، بۇ ھەدىسنىڭ ئۆزىدە ماشۇ يامغۇر ئاشۇنداق بىر نەرسە بولۇپ كەتكەن بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە مەسچىت چىقماي، ئۆيدىكى مەسچىتتە ئوقۇسىچۇ بولىدىكەن. بۇنى جىق دەرچۇ چىقىدۇ. بابۇ تەيەممۇنى فى دۇخۇلىل مەسجىدى ۋە غەيرىھى. مانا بۇ ئوڭ تەرەپتىن باشلاشنىڭ بابىدۇر. مەسچىتكە كىرگەن ۋاقتى ئۆزىدە ۋە ئۇنىڭكى غەيرىدە. مەسچىتتىن غەيرىگە كىرگەن ۋاقتى، مەسىلەن، ئۆيگە كىرىپتۇ، ھەر قانداق بىر يەرگە كىرگەن ۋاقتى ئۆزىدە ئوڭ تەرەپتىن نېمە قىلىش؟ باشلاشنىڭ ئۈستىدىكى نېمىدۇر؟ بابتۇر دەيدۇ. بىز ئەمدى، مەن كىردىم، مېنىڭ ئۆيۈم دەپ ئۇنداق ئەمەس. بىز نېمە بىلەن كىرىمىز؟ ئوڭ پۇت بىلەن دەسسەپ، ئوڭ تەرەپتىن نېمە قىلىمىز؟ ئۇ چاغنىڭ ئۆزىدە كىرىمىز. بۇ بىر نېمە؟ ئۇ سۈننەت. ۋە بىرتى ئىبن ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇ باشلايتتى ئۆزىنىڭكى ئوڭ پۇتى بىلەن. نېمە قىلدى؟ مەسچىتكە كىرگەن ۋاقتىمىزدا بۇنى باشلايتتى. قاچانكى چىقسا، ئىبن ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇ باشلايتتى، ئۆزىنىڭكى سول پۇتى بىلەن نېمە قىلدى؟ باشلاپچۇ چىقتى. يەنى مەسچىتكە كىرگەن ۋاقتىمىزدا ئوڭ قولى بىلەن ئوڭ پۇتىنى بېسىپ باشلىچۇ كىردى. چىقىدىغان ۋاقتىمىزدا سول پۇتى بىلەنچۇ چىقتى. بۇ بىر نېمە؟ مەسچىتكە كىرىشنىڭكى، چىقىشنىڭكى بىر نېمىسى؟ سۈننىتى. دېدى ئىمام بۇخارىي، ھەدىس بايان قىلغۇچىسىگە سۇلايمان ھەرب. دېدى سۇلايمان، ھەدىس بايان قىلغۇچىسىگە شۇبە، شۇبە بولسا ئەشئەس سۇلايمدىن. بۇ ئادەم بولسا ئۆزىنىڭ ئاتىسىدىن، ئاتىسى بولسا مەسرۇقتىن، مەسرۇق بولسا ئائىشەمدىن. دېدى ئائىشەم، بىر پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ياخشى كۆرەتتى ئوڭ تەرەپتىن باشلاپ. تەيەممۇن دېگەن ئوڭ تەرەپتىن باشلاش، يەمىن دېگەن ئوڭ بولىدۇ يا، تەپەئەلە بابىدا بولغاندىكىن، يەنى ئوڭ تەرەپتىن باشلاشنى ياخشى كۆرەتتى پەيغەمبەر ئەلەيھىسسالام. مادامىكى قادىر بولىدۇ ئۆزىنىڭ ئىشىنىڭ ھەممىسىدىن. ئۆزى قادىر بولغان ئىشلار بولۇپ قالغان بولسا، ئاسان بولغان بولسا، ئوڭ تەرەپتىن نېمە قىلدى؟ باشلايتتى. مانا مەسچىتكە كىرسە ئوڭدىن، ئۆيگە كىرسە ئوڭدىن، كىيىم كىيسە ئوڭ تەرەپتىن، ئوڭ پۇت، ئوڭ قول، مۇشتاق كىرىپ، مۇشتاقچۇ ئىشنى چۇ قىلدى. قادىر كۈچى يەتكەنگە قەدەر. ئۆزىنىڭكى نېمىسىدە تەھارەت ئېلىش، مانا، بېشىنى تاراش، شۇنىڭدەك كەش كىيىش، يەنى ئاياغ كىيىشتىن ئىبارەت بولغان مۇشۇ ئىشلارنىڭكى ھەممىسىدە پەيغەمبەر ئەلەيھىسسالام نېمە قىلدى؟ ئوڭ تەرەپتىن باشلاشنى ياخشى كۆردى. ئانداق بولغاندىكىن، پۈتۈن ئىشلىرىنىڭ ھەممىسىنى ياخشى كۆرگەن بولغاندىكىن، مەسچىتكە كىرگەن ۋاقتىنىڭ ئۆزىدە قانداق قىلىش كېرەك؟ ئوڭ تەرەپتىن باشلاپ، مانا، ئىبن ئۆمەر رەزىياللاھۇ ئەنھۇ ئەساسەن چىققان ۋاقتىدا سول پۇتىمىز بىلەن چۇ چىقىشىمىز چۇ كېرەك. ئاياغنى كىيگەن ۋاقتىنىڭ ئۆزىدە ئەنە ئوڭ تەرەپنى كىيىشىمىز كېرەك. مۇشۇ ئىشقا قاراپ باقساق، ھەر ناماز ئوقۇيدىغان ئادەمنىڭ ئۆزى بۇنى دىققەت قىلمايدىكەن. بۇ بىر سۈننەت. بۇ بىر بابتۇر. ئاياغ كولىنامدۇ، كولىنىپ ئېلىنامدۇ؟ جاھىلىيەتنىڭكى مۇشرىكلىرىنىڭكى قەبرىلىرىنى كولاپ ئېلىنامدۇ؟ ئەمدى بۇ يەردە ھەل تۇنبەشۇ دەيدۇ، نەبش دېگەن گەپ. يەنى ئۇ قەبرىنىڭكى ئۆزىنى كولاپ، ئۇنىڭدىن ئۇ ئۆلۈكنىڭكى ئۆزى ياكى ئۇسقانلىرىنى چىقىرىۋېتىشنىڭكى ئۆزى نېمە دەيدۇ؟ ئۇنى نەبش دەيدۇ. ئانداق بولغاندىكىن بۇ يەردە دەيدۇ، جاھىلىيەتنىڭكى، يەنى كاپىرلارنىڭكى مۇشۇ قەبرىسى بولغان بولسا بىر يەردە، ئۇ كاپىرلارنىڭكى قەبرىسى چىقارساق بولامدۇ، بولمامدۇ؟ ۋە تۇتۇلىدۇ بۇنىڭكى ئورنىغا مەسچىت. يەنى ئۇنىڭكى قەبرىسىنىڭكى ئورنىغا مەسچىت سېلىش توغرا كېلىپ كەپتۇ. مەسچىت سېلىش توغرا كېلىپ قالغان بولسا، ئۇ چاغدا پىلانلاپ، ئىش قىلىپ، ئۇنىڭدىن كېيىن ئۇ يەرنىڭكى ئۆزىنى، كاپىرلارنىڭكى قەبرىسىنى ئۆزىنى كولاپ، ئۇنىڭكى چىقىرىپ، ئۇنى باشقا تاشلىۋېتىپ، شۇ قىلىش ئارقىلىق ئۇنىڭكى ئورنىغا مەسچىت ياسىساق بولامدۇ، بولمامدۇ؟ بولىدۇ. ئەمدى بۇ يەردە جاھىلىيەت دېگەن گەپ نېمە؟ جاھىلىيەتۇن. ئەسلى جەھل دېگەن گەپ. جاھىل دېگەن بىلمەيدىغان ئادەم دېگەن گەپ بولدى. بىلمەيدىغان ئادەم دېگەن نېمە گەپ؟ ئۇيغۇرچە نادان، قارا قورساق، ھېچنېمە بىلمەيدۇ دېگەنچۇ ئادەم بولىدۇ. ئەمدى بۇ يەردە جاھىلىيەتكە مەنسۇپ دېگەن كۇپۇرغا مەنسۇپ. چۈنكى كاپىرنىڭكى ھەممىسى نېمە؟ نادان. ئادەمدە بۇ نېمە بولۇپ كەتتى ھازىر؟ دەل تەتۈر بولۇپ كەتتىغۇ ھازىر. مۇسۇلمانلار جاھىل، كاپىرلار بولسا نېمە؟ مەدەنىيەتلىك. ھەممىنى باشقۇرۇۋاتقان بولغاندىكىن. ئەمما ماھىيەتتىچۇ ئۇنداق ئەمەس. بۇ يەردە جاھىلىيەت دېگەن گەپنىڭ ئۆزى، نادان دېگەن گەپنىڭ ئۆزى، ئەگەر ئۇ ئادەمنىڭ ئۆزىدە رەسمىي ئىلىم بولغان بولسا، مانا ئۇ ئادەم مۇسۇلمان بولاتتى، مۇئمىنچۇ بولاتتى. ئىسلام دىنىغىچۇ كىرتتى. چۈنكى ھەقىقىي ئىلىم بىر ئادەمنى ھەقىقەتكە نېمە قىلىدۇ؟ باشلايدۇ. باشلايدۇ. ئۇنىڭكى ئىلمى دەپ ۋۇجۇدى تۇغان بولغان بولسىمۇ، ئۇ ئىلىمنىڭ ئۆزى نېمە؟ ھۈنەر. ھۈنەر. ھۈنەر بولغان بولغاندىكىن، بۇ ئىلىمنىڭكى ئۆزى ئۇ ئادەمنىڭ دىنغا، ئىسلام دىنىمىزدىن ئىبارەت بولغان مۇتلەق ھەقىقەتنىڭ ئىلمىگە كىرمەپتۇ، كىرىشكە باشلىيالماپتۇ. ئۇ نېمە ئۇ؟ جاھىل. بىز ئۇنى نېمە دەيمىز ئۇنى؟ بىز ئۇلارنى نادان، ئەخمەق، قارا قورساق بىز ئۇنى ئۈچۈن دەيمىز. ئەگەر ئاق قورساق بولۇپ، مانا ئاق نىيەتلىك بولغان بولسا، ئۇ چاغدا بىزدەك نېمە بولاتتى؟ مۇسۇلمان بولاتتى. بىز مۇشۇنداقچۇ چۈشىنىمىز. ئەمدى ھازىر دەۋر نېمە دەۋاتسىمۇ. مانا كاپىرنىڭ ھەممىسى نېمە؟ جاھىل. ۋە قانچە دۇنيانى باشقۇرۇپ كەتسىمۇ، ئۇ بىر، چۈنكى دۇنيانىڭكى قانۇنىيىتى كىم تىرىشسا، شۇنداق بىر دۇنيادىكى ئىش ھەم ھۈنەر ھەمدۇ. ئۇنداق بولغاندىكىن، مۇشۇ كاپىرلارنىڭكى قەبرىسى، مۇشرىك ۋە كاپىرلارنىڭكى قەبرىسىنىڭ ئۆزىنى، مانا ئاشۇ يەردە مەسچىت ياسىساق، ئۇنى چىقىرىپ مۇشۇنداق قىلساق بولامدۇ؟ ئەمدى بىزنىڭكى ئىسلام دىنىمىزدا مۇسۇلمانلارنىڭكى قەبرىسى قانداقكى، مانا ئۇلارنىڭكى ھايات ۋاقتىنىڭكى ئۆزىدە بەدىنىنىڭكى ئۆزى شۇنداق ھۆرمەتلىك ئۇلۇغ بولغاندەك، ئۆلگەندىن كېيىنمۇ ئۇلارنىڭكى بەدىنى شۇنداق نېمە؟ ھۆرمەتلىك ۋە ئۇلۇغ. ئۇنى ھەرگىز ئۇنى، قانداقكى ھايات ۋاقتىمىزدا ئۇرۇپ، تىللاپ، ئۇنى ھاقارەتلەپ، كەمسىتىپ، ئۇنى پەس كۆرۈپ، ئۇنداق تاراق بىلەن ئۇرۇپ قىلىشنىڭ ئۆزى نېمىتى ئۇ؟ ھارامتى. ئۇنداق بولغاندىن كېيىن بۇنىڭكى ھايات، بۇنىڭكى، ئۆلگەندىن كېيىنكى بۇ بەدىنىنىڭ ئۆزى شۇنداق قىلىشىمىزچۇ كېرەك. بۇنى تەقەززا قىلدى. شۇڭا مۇسۇلمانلارنىڭكى قەبرىسىنى كولاپ، تولا ئاپىرىپ تاشلاپ ئۇنداق قىلىشقىچۇ بولمايدۇ. ئۇچۇ بولمايدۇ. ئەمما كاپىرلارغا قانداقكى مانا ھايات ۋاقتىنىڭ ئۆزىدە ئاشتاق مانا ئېتىبارسىز قارايتتۇق. ئۆلگەندىن كېيىن كىم بۇنىڭ جەسىتىنى شۇنداق قاراپ، ئۇ يەرگە بىر مەسچىت سالىدىغان يا بىر ئىش بولۇپ قالغان بولسۇن، ئاپىرىپ، ئاپىرىپ، يىغىپلا ئاپىرىپ، مۇشۇنداق كولاپلا مۇشۇنداق قىلساق نېمە ئۇ دۇرۇس دەيدۇ ئەمدى. نېمىشقا دېسە، پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭ سۆزىنىڭ جەھىتىدىكى، ئاللا تائالا يەھۇدىلارغا لەنەت قىلسۇن. نېمىشقا؟ چۈنكى تۇتتىلار ئەمەسمۇ بۇلار؟ ئۆزىنىڭكى پەيغەمبەرلىرىنىڭكى قەبرىسىنى مەسچىت قىلىپ تۇتتى ئەمەسمۇ؟ مانا ئۆزىنىڭكى پەيغەمبەرلىرىنىڭكى قەبرىسىنى مەسچىت قىلىپ تۇتقاندىن كېيىن، ئاللا تائالا مانا مۇشۇ يەھۇدىلارغا لەنەت قىلىپ، ئۇلارنى شۇ دوزاخقا كىرگۈزۈپ، جەننەتتىن يىراق قىلىۋاتسۇن، دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇنداق شۇ دېگەن. پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى مۇشۇ سۆزىنىڭكى جەھىتىدىن، مانا پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇ سۆزىنىڭ جەھىتىدىن، يەھۇدىيلارنىڭكى ئۆزى ئۆزىنىڭكى پەيغەمبەرنىڭكى قەبرىسىنى نېمە قىپتۇ؟ مەسچىت تۇتۇپتۇ. مەسچىت تۇتتى دېگەن گەپ نېمە؟ ھارام ئىشنى قىلدى دېگەن گەپ. ھارام ئىشنى قىلدى دېگەن گەپ نېمە بولىدۇ؟ خاتا دېگەن گەپ بولىدۇ. ئۇنداق بولغاندىكىن، خاتا بولغاندىكىن، بۇنى پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇنداق لەنەت قىلسۇن دەپ، قەبرىنىڭ ئۆزى دېگەندىكىن، ھېلىقى، نېمە قىلىپ، مانا ئانداق بولغاندىكىن بۇ يەھۇدىي ئۆزى بىر ھېساب نېمە؟ مۇشرىك، كاپىر. مانا بۇنىڭكى قەبرىسىنى ئاشۇنداق، نېمە قىلساق، مۇشرىكلارنىڭ قەبرىسىنىڭكى ئۆزىنىمۇ مۇشۇنداق كولاپ مەسچىت سالاش، مەسچىت سېلىش توغرا كېلىپ قاپتۇ. ئەگەر باشقا يەردە سالساق مەيلى، ئۇ چاغنىڭ ئۆزىدە مۇشۇنداق قىلساق نېمە ئۇ دۇرۇس دەيدۇ. ۋە ئانداق بىر نېمەسىنىڭ بابى، ۋە ئانداق بىر نېمەسىنىڭ بابى ئىكەن. مانا مەكرۇھ قىلىنىدۇ ئۇ نەرسىنى ناماز ئوقۇشتىن قەبرىدە. قەبرىدە ناماز ئوقۇش. ھە، پى دەپ كېلىدۇ بۇ يەردە. قەبرىدە ناماز ئوقۇش، قەبرىنىڭ ئىچىگە كىرىپ ناماز ئوقۇمدا، بۇ زاھىر بۇنى بىلدۈرىدۇ. لېكىن قەبرىگە قاراپ ناماز ئوقۇش بىر قانچە مەنىنى. قەبرىگە قاراپ ناماز ئوقۇش، قەبرىنىڭ ئۈستىدە ناماز ئوقۇش. مۇشۇنى، قەبرىنىڭكى ئالدىدا ناماز ئوقۇش دېگەنلىدەك بۇ نەرسە نېمە قىلىدۇ؟ ئۆز ئىچىگە ئالىدۇ. بۇ نېمە ئۇ؟ مەكرۇھ. بۇنداق ناماز ئوقۇشنىڭ ئۆزى نېمە ئۇ؟ مەكرۇھ. ۋە كۆردى ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇ، ئەنەس ئىبن مالىك رەزىياللاھۇ تائالا ئەنھۇ ناماز ئوقۇۋاتىدۇ قەبرىنىڭ قېشىدا. قاراپ، قەبرىنىڭ قېشىدا ناماز ئوقۇۋېتىپتۇ. ئوقۇۋاتقان بەس دېدى. قەبرە، قەبرە دېدى. ۋاي قەبرىكەن، ما يەردە ناماز ئوقۇما دېدى. ۋە بۇيرۇمىدى ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇ، ئەنەس رەزىياللاھۇ تائالا ئەنھۇ نامازنى قايتا ئوقۇشقا. ئەگەر مانا قايتا ئوقۇشقا ئىئادە قىلىپ بۇيرۇماپتۇ، باشقا ئوقۇ دەپ. يەنە ئاشۇنداق ئوقۇپ قالغان بولسا ناماز ئوقۇش دۇرۇس. لېكىن ئايەردە داۋاملىق ئاشۇنداق ئوقۇش نېمە ئۇ؟ مەكرۇھ دەپ شۇنداق دېدى. ئەگەر ئايەردە ناماز ئوقۇشنىڭ ئۆزى ئەگەر بۇزىدىغان ئىش بولغان بولسا، ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇ، ئەنەس رەزىياللاھۇ تائالا نېمە دەيتتى؟ نامازنى قايتا ئوقۇ دەيتتى. دېمەك، ئۇ يەردە ئوقۇشنىڭ ئۆزى ئوبدان ئەمەس. دۇرۇس، ئەمما ئوبدان ئەمەس، ساۋاب بولمايدۇ. ئۇ، بۇ يەردە ئىئادە قىل دېمىگەننىڭ ئۆزى ناماز مەقبۇل دېگەن گەپ بولىدۇ. ئۇنىڭ ساۋابى كام دېگەن گەپ بولىدۇ. ئۇنداق بولغاندىكىن قەبرىنىڭكى ئالدى كەينىلىرىدە، مۇشۇنداق ئۈستىدە ياكى ئۇنىڭكى ئالدىدا قىبلىگە ئاشۇنداق قاراپ تۇرۇپ، مۇنداق ناماز ئوقۇشنىڭ ئۆزى نېمە ئىكەن ئۇ؟ مەكرۇھ ئىكەن، ئەمما دۇرۇس ئىكەن دەيدۇ. ئەمدى بۇنىڭدا ئۆلىمالىرىمىزنىڭكى ئوتتۇرىسىدا شۇ يەردە ھەل دېيىشنىڭكى ئۆزى شۇنىڭغا ئەتىپ قىلدى ئەنە. بۇنىڭدا ئىختىلاپ بار. بۇنىڭدا ئەمدى توغرا، پەيغەمبەر ئەلەيھىسسالام ھەدىسىدە دېگەندەك، مانا تۆپىدە مېڭىش، دەسسەش ۋە ئۇنىڭ ئۈستىدە تۇرۇشقا بولمايدۇ. بۇ ئېتىبار بىلەن نامازنىڭكى ئۆزىنى قەبرىنىڭ ئۈستىدە ھەم باشقا ھەدىسى بار. ھەم، قالاپ، ھەم ئالدىدا قويۇپ، مۇنداق ئالدىغا قىلىپ، مۇنداق ئوقۇشچۇ، دۇرۇسچۇ ئەمەس. بۇ مەكرۇھ. ئەمما ئۇ مەسچىتنىڭ ئۆزى، مەسىلەن، قەبرىستاننىڭ بىر مەسچىت سېلىنىپ قېپتۇ. ياكى بولمايدۇ مەسچىت بىلەن قەبرىستاننىڭكى نېمە، ناماز ئوقۇيدىغان جاينىڭ قەبرىستان ئارىلىق تامدا، بۇنداق نېمە ئىكەن، توسۇلۇپتۇ. ئۇ چاغنىڭ ئۆزىدە نېمە بولىدۇ؟ ئۇ دۇرۇسچۇ بولىدۇ. بۇچۇ دۇرۇسچۇ بولىدۇ. دېدى ئىمام بۇخارىي، ھەدىس بايان قىلىپ بىزگە مۇھەممەد مۇسەننا. دېدى مۇھەممەد، ھەدىس بايان قىلىپ بىزگە يەھيا، يەھيا بولسا ھىشامدىن، دېدى ھىشام. خەۋەر بەردى ماڭا مېنىڭ ئاتام. ئاتام بولسا ئائىشەدىن، شۇنداق دەپ جەزمەن ئۇممۇ ھەبىبە ۋە ئۇممۇ سەلەمە رەزىياللاھۇ تائالا ئەنھۇمالار دېيىشتى بۇ ئىككىيلەن بىر، كىلىسىنىڭكى، چېركاۋنىڭكى كۆردىلەر ئۇلار. شۇ چېركاۋنى ھەبىستاندا. مانا شۇ چېركاۋدا باردۇر بىر مۇنچە نېمىلەر بار، سۈرەتلەر بار. بۇنىڭ گېپىنى پەيغەمبەر ئەلەيھىسسالام دەپتۇ. يەنى بۇ ئىككىيلەن، مانا بۇ ئىپتىدا ئىسلام، يەنى مەككىدىكى ۋاقىتتا پەيغەمبەر ھىجرەت قىلىشنىڭكى ئالدىدا بۇلار ھەبىستانغا نېمە قىلغان؟ بۇلار ھىجرەت قىلغان. بۇ ھىجرەتنىڭكى ئۆزى، ھەبىستانغا ھىجرەت قىلىشنىڭ ئۆزى ئىككى قېتىم بولغان، ياكى ئۈچ قېتىم. شۇنىڭ قاتارىدا بۇ ئىككىيلەن باركەن. تېخى پەيغەمبەر ئەلەيھىسسالام تېخى ئالمىغان ۋاقىت. ئۇ چاغنىڭ ئۆزى توي قىلىپ، يەنى ئۇ ئۇممۇ ھەبىبىنى پەيغەمبەر ئەلەيھىسسالام، ئاشۇ نېمە، نەجاشى، پەيغەمبەر ئەلەيھىسسالام نائىب بولۇپ، ئاشۇ يەردە توي قىلىپ قويدىغۇ ئەمدى بۇ. شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە بۇ ھېلىقى ھەبىستان ھازىرقى ئېفىئوپىيە شۇ. مانا ئاشۇ ۋاقىتنىڭ ئۆزىدە بۇلار خىرىستىيانلار ئىكەن. بۇنىڭكى نېمىسىدە، ئاشۇ چېركاۋنىڭ ئىسمى بۇ مارىيە دېگەن ئىسىمكەن، تۆۋەندە كېلىدۇ. بۇ ناھايىتى بەك نېمە، بېزەكلىك ئەمدى. يەنى شۇنداق سۈرەتتە ھازىر چېركاۋغا كىرسەكمۇ، چېركاۋنىڭ ھەممىسى رەسىم بىلەن تولۇپ كېتىكلىك. رەسىم بىلەن تولۇپ كەتكەندىن كېيىن، دېمەك، بۇ خىرىستىيانلارنىڭكى ئەسلى بۇ تەۋھىد دىن، ئەسلى ئىسا ئەلەيھىسسالام ئېلىپ كەلگەن دىن. ئىسا ئەلەيھىسسالامنىڭكى ئۆزى ئاسمانغا چىقىرىپ، ئاللا ئېلىپ كەتكەندىن كېيىن، ئاندىن كېيىن بۇ دىننىڭكى ماھىيىتى ئۆزگىرىپ كەتكەن. ئۆزگىرىپ كېتىپ، يەنى ئىسا ئەلەيھىسسالامنىڭكى، مەريەم ئەلەيھىسسالامنىڭكى ئاشۇ قولىدا ئاشۇ ئىسا ئەلەيھىسسالام تۇتقان، مۇشۇنداق بوۋاق ئەمدۈرۈۋاتقان، مۇشۇنداق قىلغان رەسىملەر شۇ تولۇپ كېتىكلىك. بۇ يەرگە كىرسە ئادەم، زىيارەت قىلىپ كۆرۈپ باقاي دەپ كىرسە، بۇ قانداق بىر ئىبادەت قىلغان جاي بولىدۇ؟ كىمگە ئىبادەت قىلغان؟ شىرك ئەمدى بۇ. ھېچقانداق ۋاقىت ئۆزىدە مۇشرىك بىلەن، بۇددىست بىلەن ھېچقانداق پەرقى يوق بۇنىڭ. مۇشۇنداق ئۆزگىرىپ كېتىك دىننىڭ ئۆزىدە. بۇ ناھايىتى چىرايلىق ياساۋاتىدۇ ئەمدى. بۇ يەردە ھېلىقى مۇشۇ رەسسامچىلىقنىڭكى تەرەققىي قىلىشى ئاشۇ دىنىي ئېتىقادقا باغلىق. شۇڭا ياۋروپا تەرەپتىن بۇ ناھايىتى تەرەققىي قىلىق نەرسە، بۇ رەسسامچىلىق، مۇشۇ ئويمىچىلىق، مۇشۇ ھەيكەلچىلىك، ھەيكەلتاراش دېگەن گەپنىڭ ئۆزى، مانا شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە بۇ شىرك ئېتىقادى بولغاندىن كېيىن، بۇ بىر كەسىپ بولۇپ، ھەر ئادەم ئۆزىنىڭ ئۆيىگە مۇشۇنى قىلىۋالدى، ھەم چېركاۋ قىلىۋالىدىغان بولۇپ، بىر پۇل تاپىدىغان بىر كەسىپ بولغان. بۇ شۇ يەردە تەرەققىي قىلىپ، ئاندىن كېيىن بىز مۇسۇلمانلارغىمۇ ئاندىن كېيىن بۇ كەسىپ بولۇش ھالىتىدە شەكىل خاتا نېمىسى شۇ بارلىققا كەلگەن. مانا مۇشۇنىڭكى ئىچىگە قاراپ باقساق، ئاشۇنداق چېركاۋنىڭ ئۆزى ھەممىسى سۈرەت. مانا مۇشۇ ۋەقەنىڭ ئۆزىنى ئىككى ئايالنىڭ ئۆزى پەيغەمبەر ئەلەيھىسسالامغا ئەمدى دەپ بېرىدۇ. پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدى بۇ ئىككىيلەن دەيدۇ. دېگەندىكىن پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇنداق دېدى. جەزمەن ئاشۇ كىشىلەر، ئاشۇ سۈرەت تارتىلغان كىشى، ياكى خىرىستىيانلار، قاچانكى ئۇلارنىڭ ئىچىدە ياخشى بىر كىشى بولغان بولسا، ئۇنىڭدىكى بۇ ئادەم ئۆلۈپ كەتكەن بولسا، مانا ياسايتتى بۇ ئادەملەر ئۇنىڭ قەبرىسىگە بىر مەسچىت ياسايتتى ۋە سۈرەتلىرىنى. شۇ مەسچىتتە ئۇ مەسچىتنى نېمە قىلدى؟ مەسچىتنى ياسايتتى. ۋە بۇ مەسچىتنىڭ ئۆزىگە شۇ سۈرەتلەرنىڭ ئۆزىنىڭ سۈرەت ئەكەلتتى. يەنى سىزىپ، تامغا، ئۇنداق يېزىپ، مانا بۇ رەسساملىق قىلىش شەكلىدە مۇشتاقچۇ قىلىتتى. مۇشتاقچۇ قىلىتتى. مانا ئاشۇ كىشىلەرنىڭ ئۆزى ئاللانىڭكى دەرگاھىدا قىيامەت كۈنى مەخلۇقاتلارنىڭ ئەڭ ئەسكى كىشىلىرى ئاشۇ رەسىمنى سىزىپ، ئاشۇ رەسىمنى ئاشۇ قويغان خىرىستىيانلارنىڭ ئۆزى ئاللانىڭكى ئەڭ نېمە ياخشى كۆرمەيدىغان ئەسكى كىشىلەرنىڭكى قاتارىدىكى شۇلار دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام مانا مۇشۇنداق نېمە قىلدى؟ دېدى، دەيدۇ ئەمدى. ئەمدى بۇ يەردە بۇ باب بىلەن مۇناسىپلىك ئۆزى. ئەمدى ئىلگەركى دەۋرنىڭ ئۆزىدە مۇشۇنداق ياخشى ئادەم ئۆلگەن بولسا، ئۇنىڭكى سۈرىتىنى ئەكىرىپ، چېركاۋنىڭ ئۈستىگە ئاشتاق ئېسىپ، ئاشتاق قىلغان بولغاندىن كېيىن، يەنە بۇ نېمە؟ پەيغەمبەر ئەلەيھىسسالام ئەنە ئاللانىڭ خەلقىنىڭ ئەڭ ئەسكىسى دېدى. ئەسكىسى دېگەندىن كېيىن، بۇنىڭكى قەبرىسىنىڭ ئۆزى ئاللا تائالا پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇنداق، يەنى مۇشۇنداق، يەنى ما دۇنيانىڭ ئۆزىدە ئاشتاق، يەنى ئۇ بولمايدۇ دېگەندىن كېيىن، يەنى ئۇنىڭكى قەبرىسىنىڭ ئۆزىنى ئەگەر مەسچىت ياساپ، ئىسلامىي نېمە بويىچە مۇشۇنداق قىلساق نېمە ئىكەن ئۇ؟ دۇرۇسكەن، دەپ ئىمام بۇخارىي ما ھەدىسنى كەلتۈرۈش سەۋەبچۇ شۇ ئەمدى. يەنە دېدى ئىمام بۇخارىي، ھەدىس بايان قىلىپ بىزگە مۇسەددەد، دېدى مۇسەددەد، ھەدىس بايان قىلىپ بەردى بىزلەرگە ئابدۇلۋارىس، بۇ كىشى ئەبى تەيياھتىن، بۇ كىشى ئەنەستىن. دېدى ئەنەس رەزىياللاھۇ تائالا ئەنھۇ، كەلدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مەدىنەمگە. كەلدى، كېلىپ پەيغەمبەر ئەلەيھىسسالام چۈشتى، مەدىنەمنىڭكى ئۈستۈن تەرىپىگە چۈشتى. بىر مەھەللىدىكى ئۇنىڭغا، مانا، بەنۇ ئەمر ئىبن ئەۋف دەيدىغان بىر قەبىلىگە چۈشۈپتۇ. بىر مەھەللىگە. ئەمدى بۇ يەردە چۈشۈپتۇ. چۈشكەندىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالام تۇردى ئۇلارنىڭ ئىچىدە 14 كۈن. ئاندىن كېيىن ئەۋەتتى پەيغەمبەر ئەلەيھىسسالام بەنى نەججارنىڭ قېشىغا كىشى ئەۋەتتى. بەنى نەججارمۇ ئەۋس قەبىلىسىنىڭ ئىچىدە بىر نېمە، ئۇ بىر ئايماق، يەنى كىچىك بىر نېمە. ئەمدى بۇ بەنى نەججارنىڭ ئۆزى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى مانا ئاپا تەرەپتىن بولغان، چوڭ ئاپىسى تەرەپتىن بولغان تۇغقانلىرى. شۇڭا پەيغەمبەر ئەلەيھىسسالام ئايەدە، بەنى ئەۋفنىڭكى ئايەت 15 كۈن تۇرغاندىن كېيىن ئۆزىنىڭ تۇغقانلىرى بولغان بەنى نەججارنىڭ قېشىغا ئادەم ئەۋەتىدىكەن. كېلىڭلار ياكى بارىدۇ ئەنە، مەن ئاشۇ تۇغقانلىرىمنىڭ قېشىدا تۇراي دەپ. چۈنكى بەنى نەججارنىڭكى ئۆزى ئابدۇل مۇتەللىپنىڭكى ئايالىنىڭكى ئىسمى، ئايالى ئاشۇ مەدىنە نېمىلىككە، يەسرىب، يەنى مەدىنەملىك. ھەم شۇنداق پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ ئايال ئاپىسىمۇ نېمىلىك، ئامىنە، نېمىلىك، مەدىنىلىك ئەمدى. ئانداق بولغاندىكىن، بۇ تەرەپتە ئاندىن بەنى نەججارنىڭ قېشىغا پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۆزىنىڭكى ئادەم ئەۋەتىدىكەن. ئەۋەتكەندىكىن شۇنىڭ كېلىدىلەر ئۇلار دەيدۇ، بەنى نەججار قىلىچلىرىنى ئاسقان ھالەتتە. قىلىچنى ئېسىپ مۇشتاق كەلگەن. چۈنكى مۇنداق كېلىشنىڭ ئۆزىدە چوڭ پادىشاھ، چوڭ بىر ئادەمنىڭ ئۆزى مۇشتاق بىر ئادەم، بىر قەبىلە كىشىسى، بىر كىشىلەرنى، ئۇلار بۇنى ھۆرمەتلەش ئۈچۈن ئاشۇ قىلىچ، بىر نەرسە كېرەكنى ئۆزۈڭ مىللىي ئۆرپ-ئادەت، شۇ نەرسىنى كىيىپ مۇشتاق قىلىدىغان بىر ئادەت باركەن. ھەممە يەردە شۇنداق بارغۇ زادى. شۇنىڭ بىلەن گوياكى قارايمەن دەيدۇ ئەمدى بۇ ئەنەس. قارايمەن پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامغا ئۆزىنىڭكى تۆگىسىنىڭ ئۈستىدىكى پەيغەمبەر ئەلەيھىسسالام قارايمەن ۋە ئەبۇ بەكرى بولغان بولسا پەيغەمبەر ئەلەيھىسسالامغا مىنگۈچى ئىدى. پەيغەمبەر ئەلەيھىسسالام مىنىپتىكەن. ئەمدى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام مەككىدىن مەدىنىگە كەلگەندىن كېيىن بەنى ئەۋفتا 10-15 كۈن تۇرىدىكەن. ئۇنىڭدىن كېيىن، ئاندىن كېيىن بەنى نەججارغا كىرىپ، ئاندىن كېيىن بولمىسا ئىككىلىسىنىڭ ئايرىم-ئايرىم تۆگىسى بار. ئەمما پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇ ئايرىم-ئايرىم تۆگىسى بولسىمۇ، ئەبۇ بەكرى رەزىياللاھۇ تائالا شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە كەينىگە مىندۈرۈپ مېڭىپتىكەن. بۇ نېمە؟ ھۆرمەت. ھۆرمەت دەپ. ۋە بەنى نەججاردىن بولغان بىر مىنچە كىشىلەر پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى ئەتراپىدا ئىدى. بۇلار ھەممىسى بىلەن مېڭىپتۇ. شۇڭا ھەتتاكى تاشلىدى. مانا، بۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام، مانا، ئەبۇ ئەييۇبۇل ئەنسارىينىڭكى ھويلىسىغا. پەلا دېگەن شۇ ئۆينىڭ ئەتراپىدىكى، ئۆينىڭ ئالدىدىكى مۇنداق مەيداننىڭ ئۆزىنى پەلا دەيدۇ ئەمدى. تاشلىدى دېگەن گەپ، يەنى پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ ئاشۇ تۆگىسىنى ئۆزى مېڭىپ، ئۆزى بۇيرۇلغان دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالام، قەيەردە نېمە قالمىسا شۇ يەردە توختايمەن دەپ، ھەممە ئادەم، ۋاي پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ ۋاي كېسە، ما يەردە تۇرسا بىزنىڭ ئۆيگە كىر دەپ تۇرۇۋالغاندىكىن، نېمە دېگەن باشقا رىۋايەتتە، ما تۆگىنىڭ ئۆزى ئاللا تائالا تەرەپتىن بۇيرۇلغان. بۇيرۇلغان بولغاندىن كېيىن مانا نەدە توختىغان بولسا مەن شۇ يەرگە چۈشىمەن دېگەندىن كېيىن، شۇنىڭ بىلەن بۇ تۆگىنىڭ ئۆزى پەيغەمبەر ئەلەيھىسسالامنى ئاپىرىپ، مانا نېمىنىڭكى ئۈستىگە چۈشۈرۈپ، ئەبۇ ئەييۇب ئەنسارى رەزىياللاھۇ تائالا ھويلىسىغا چۈشۈرىدۇ. چۈشىدۇ دەيدۇ. ۋە بىرتى پەيغەمبەر ئەلەيھىسسالام ياخشى كۆرۈشى شۇ ناماز ئوقۇغان ئۇ بىر جايدىكى تاپتى پەيغەمبەر ئەلەيھىسسالام ناماز. ناماز نەدە تاپقان بولسا دەرھال شۇ يەردە شۇ ئوقۇيتتى. شۇ ناماز ئوقۇيتتى. شۇنىڭ بىلەن ناماز ئوقۇدى پەيغەمبەر ئەلەيھىسسالام قوينىڭكى قوتانلىرىدا. مانا قوينىڭكى قوتانلىرىدا نېمە ئوقۇپتۇ؟ ناماز شۇ ئوقۇپتۇ. ئەمدى قوينىڭ قوتانلىرىنىڭ ئۆزى ناماز ئوقۇپتۇ دېگەن گەپ. ما مەسجىدى نەبەۋىنى ياساشتىن بۇرۇنقى ئەھۋال ئەمدى. بۇرۇنقى ئەھۋال بولغاندىن كېيىن شۇ چاغنىڭ ئۆزىدە ئاشۇ بىر، ياكى قوينىڭ قوتىنى دېگەن يا بۇرۇن، قوتان بولۇپ تۇرغان، ياكى قوينىڭ قوتىنى دېگەن گەپنىڭكى ئۆزىدىن ئۇ قوينىڭ قوتانى بولسىمۇ ئۇ قىغ بىر نەرسە كېرەكنىڭ ئۆزى يوق. ياكى ئاز، ياكى قۇرۇپ كەتكەن، ياكى بولمايدۇ ئۇنىڭ ئۈستىگە بىر نەرسە سالغان دېگەن گەپ. بۇنى قاراپ ناماز شۇ ئوقۇدى. شۇڭا ئالدىنقى بابنى دېگەندەك، ئۆزى، ھالال بولغان نەرسە كېرەكنىڭكى مۇشۇ ماياقۇ سۈيدۈكلىرىنىڭكى ئۆزى بەزى ئالىملار پاكىز دەيدۇ. بىز ھەنىپىي مەزھەپتە پەيغەمبەر ئەلەيھىسسالام باشقا ھەدىسكە ئاساسەن بۇ پاسكىنا دەيمىز. ئەمدى بۇنىڭغا نېمە دەيمىز؟ بۇنىڭغا ئۆزىگە، ئۇ، پەيغەمبەر ئەلەيھىسسالام مەسچىت ياساشتىن بۇرۇن بولغان ياكى بولمايدۇ، ئۇ قىغنىڭ ئۈستىگە ئەمەس، يەنى تۆپىگە بىر نەرسە سالغان ياكى يېنىدا ياكى نېمىچۇ، مۇشۇنداقچۇ دەيمىز. ۋە جەزمەن پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇيرۇدى ئاندىن كېيىن. ئەشە ناماز ئوقۇپ، ئەبۇ ئەييۇب ئەنسارى رەزىياللاھۇ تائالا ئۇنىڭ ئۆيىگە، چۈشۈپ، ئاشۇنداق قىلغاندىن كېيىن، ئاندىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالام مەسچىتنى ياساشقا نېمە قىلدى؟ بۇيرۇدى. مەسچىت ياسايلى دەپ مۇشۇنداق نېمە قىلدى؟ بۇيرۇدى. بۇ ئىش ھەممىسى ئەبۇ ئەييۇب ئەنسارىنىڭكى ھويلىسى بولۇۋاتقان گەپ. شۇنىڭ بىلەن ئەۋەتتى پەيغەمبەر ئەلەيھىسسالام بىر نەچچە جامائەتكە بەنى نەججاردىن، بولغان بىر نەچچە جامائەتكە پەيغەمبەر ئەلەيھىسسالام، نېمە قىلدى؟ ئەلچى ئەۋەتتى. ئەمدى نېمە ئۈچۈن بەنى نەججارغا ئەۋەتتى؟ شۇنى تۇغقىنىدە ئەمدى. شۇنىڭ بىلەن دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، يا بەنى نەججار. ئەمدى، قارىغان چاغنىڭ ئۆزىدە سىز مەسچىت سالغان يەرنىڭكى ئۆزى بەنى نەججارنىڭكى ئىكەن. دېگەندىكى، يا بەنى نەججار، ئەي نەججارنىڭ بالىلىرى، سامىنۇنى بىھائىتىكۇم ھازا. پۇل قىلىپ بېرىڭلار ماڭا، سىلىنىڭكى ما تېمىڭنى ماڭا شۇ پۇل قىلىپ بېرىڭلار. دەپتۇ. ئەمدى ئەبۇ ئەييۇب ئەنسارىينىڭكى رەزىياللاھۇ تائالا ئەنھۇنىڭكى ئاشۇ قارىغانچە ھويلىنىڭ يېنىدا بۇلىنىڭكى بىر تېمى باركەنمۇ دېمەك، مۇنداق، نېمە قىلىپ كەتكەن، كونا تام. بۇ بەنى نەججارنىڭكى تېمى ئىكەن. شۇ يەرگە مەسچىت سالماقچى بولۇپ، شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە پەيغەمبەر ئەلەيھىسسالام ئاندىن كېيىن بۇنى سامىنۇنى دېگەن گەپ نېمە؟ پۇل قىلىپ بېرىڭلار. سامىن دېگەن پۇل، يەنى. بۇنى باھالاپ ھازىر خېرىدار بوپتۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام. بۇنى قانچە پۇل بېرىسىلەر؟ يا 10 مانچىلىك، يا مانچە دىرھەممۇ ئانچىمۇ بۇنىڭ ئۈچۈن ماڭا ئۈچۈن باھالاپ سېتىپ بېرىڭلار دەپتۇ. ئەمدى پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۇ چاغنىڭ ئۆزىدە پۇل يوق. شۇنداق بولسىمۇ پۇلنى كېيىن بېرىمەن دېمەكچى-دە ئەمدى. دېدىلەر ئۇلار، بەنى نەججار، ياق، قەسەم ئاللاغا، تەلەپ قىلمايمىز بىز بۇنىڭ پۇلىنى سىلىدىن تەلەپ قىلمايمىز. پەقەت ئاللاغا تەلەپ قىلىمىز. يەنى ئاللاغا تاپشۇرىمىز بۇنى. ئاللا خالىسا شۇنى قىلىمىز، دېدى. دېگەندىكى شۇنىڭ بىلەن ئىش مۇشتاقچۇ ماقۇل دېدى، بولدىما؟ بولغاندىكى يەنە دېمەك، ھازىرقى مەسچىدى نەبەۋىنىڭكى ئورنى شۇ. بەنى نەججارنىڭكى يېرى. شۇنىڭ بىلەن دېدى ئەنەس رەزىياللاھۇ تائالا ئەنھۇ. پەس بولدى. پەس بولدى شۇ بەنى نەججارنىڭ ئاش مەسچىت سالىمىز دېگەن جاينىڭ ئۆزىدە ئانداق بىر نېمەسىگە دەيمەن سىلىگە. ھازىر تۆۋەندە دېمەكچى بولغان نەرسە شۇ بولغان. يەنى نېمە بولغان؟ قۇبۇر مۇشرىكىن. مەشرىقلەر، مۇشرىكلەرنىڭ قەبرىسى بولغان ئاشۇ بەنى نەججارنىڭ تامنىڭ ئىچىدە. ۋە ئۇنىڭ ئىچىدە خارابلىق بولغان. يەنى خاراب بولۇپ بۇزۇلۇپ كەتكەن ئۆيلەرنىڭكى ئۆزىچۇ بولغان. ۋە ئۇنىڭ ئىچىدە نېمە بولغان؟ خورمىلارمۇ بولغان. ئاشۇ تاشلاندۇق ئاشۇ بىر يەركەن. شۇنىڭ بىلەن پەيغەمبەر ئەلەيھىسسالام قانداق قىلدى؟ پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇيرۇدى مۇشۇ رەھنىڭ قەبرىگە، قەبرىگە بۇيرۇپ، ئۇ قەبرىنىڭ ئۆزىدىن چىقىرىلدى. ئاندىن كېيىن، خارابقا نېمە قىلىندى؟ خاراب بولۇپ كەتكەن ئۆيلەر، تاملار ئاشتاق ۋەيران بولۇپ كەتكەن يەرلەر بار. بۇنىڭغا بۇيرۇدى. بۇيرۇق بولغاندىن كېيىن ئۇنى تۈزلەندى. يەنى ھەممە ئادەم مەسچىت سالىمىز دەپ ئاشتاق نېمە قىلدى؟ ئۇنى چۇ خاراب بولغان تۈزلەپ ئاشتاق قىلدى، ھۇل قىلىپ. ۋە خورمىغا نېمە قىلدى؟ بۇيرۇدى. خورمىغا بۇيرۇغاندىن كېيىن ئۇنى چۇ خورمىنى كېسىلدى. خورمىنى چۇ ئۇ يەردە كېسىۋاتامىز، نېمە سالىمىز دەپ، مەسچىت سالىمىز دەپ. مۇشتاقچۇ قىلدى. شۇنىڭ بىلەن قانداق قىلدى؟ سەپ قىلدىلار ئۇلار خورمىنى مەسچىتنىڭكى قىبلە تەرىپىگە. يەنى مەسچىتنىڭ قىبلە تەرىپىگە ئاۋۇ خورمىنىڭ ئۆزى كېسىپ، ئۇنىڭكى دەرەخ بىناسى قىلىپ مەسچىتنىڭكى ئالدى تېمىغا، قىبلە ئالدى تېمىغا مۇشتاق سەپ قىلدى. ئۇ چاغنىڭ ئۆزىدە مەسچىت سالغان ۋاقىتنىڭ ئۆزىدە شۇ ياغاچ خورمىنىڭكى دەرەخلىرىنىڭكى شاخلىرى بىلەن ئاشتاق سەپتىكەن. سەپ ئاندىن كېيىن ئۆگزىسىمۇ شۇنداقتى. باشقا يەردە بار، ئەنە. ئۆگزىسى بار، كۈن نۇرى چۈشكەن ۋاقتىمىزدا ئىسسىپ كېتىپ، ئاشتاق قىلغان. كېيىن ئاندىكى دەۋرنىڭ ئۆزىدە تۇنجى قېتىم سېلىشنىڭ ئەھۋالى مۇشۇ. شۇنىڭ بىلەن قىلدىلار ئۇلار شۇ خورمىنىڭكى ھېلىقى دەرىخىنىڭكى ئۆزىنى، يەنى شۇ مەسچىتنىڭكى ئىزاز، تۈۋرۈك ۋە ھاكازا نەرسىلەرنىڭ ئۆزىنى تاش قىلدى. يەنى تاش بىلەن قوپۇرۇپ تامنى مۇشتاق قىلدى. ۋە قىلدىلار ئۇلار ھالىتىكى يۆتكەيدى ئۇلار تاشنى ۋە ئۇنىڭكى نېمە قىلىدۇ؟ شىرە قوشىدۇ. ئىرتەجەزە دېگەن شېئىر ئوقۇپ، ناھايىتى ھەممىسى رەتلىك ھالەتتە نەشىد دەيمىزغۇ. مانا مۇشۇنى ئوقۇپچۇ، يوغان تاش چىقىپ قالسا، ئۇنى ئايزىغا يۆتكەپ، ماي-ماي ئەكىرىپ، ئاندىن كېيىن تاشنى قوپۇرۇپ، ئاندىن كېيىن خورمىنىڭكى دەرەخلىرى تامنىڭ ئالدىغا، يەنى مىھراب، يەنى قىبلە تەرەپكە مۇشتاق قىلىپ، مۇشتاق قىلدى. ۋە پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۇلار بىلەن بىللە ئىدى. پەيغەمبەر ئەلەيھىسسالام دەيدىكى، شۇلار بىلەن بىرلىكتە شېئىر ئوقۇپ نېمە دەيدۇ؟ اللهم لا خير إلا خير الآخرة فاغفر للأنصار والمهاجرة دەپ بىر مۇنچە شېئىر بار. مەن ئاز رىۋايەت قىلدىم. ئى ئاللا، ياخشىلىق پەقەت ئاخىرەتنىڭ ياخشىلىقى ياخشىلىق. بۇنىڭدىن باشقا ھېچقانداق ياخشىلىقچۇ، ياخشى دېگۈدەك، ياخشى ئوبدانكەن دېگۈدەك بىر نەرسىچۇ يوق. ئۇ دۇنيا بىز ئۈچۈن نېمە ئۇ ياخشىلىق. ئانداق بولغاندىن كېيىن، ئى ئاللا، ئەنسارلارغا ۋە مۇھاجىرلارغا نېمە قىلسىلا، مەغپىرەتچۇ قىلسىلا دەپ، ولا عيش إلا عيش الآخرة دەپ يەنە ئاخىرىدا مۇشۇنداق دەيدۇ. مانا مۇشۇنداق گەپنىچۇ دېگەنتى دەيدۇ. يەنى دېمەك، مانا ئاشۇ ۋاقىتنىڭ ئۆزىدە مەدىنە مۇنەۋۋەرىنىڭكى سالغان ۋاقتىنىڭ ئۆزىدە بۇنىڭكى مەدىنە مۇنەۋۋەرىنىڭ مەسچىتىنىڭكى ئۆزىنى ئاشۇ بەنى نەججارنىڭ يېرى بولۇپ، ئۇنىڭ ئىچىدە مۇشۇلارنىڭ قەبرىسى، ھەر خىل خاراب بولۇپ كەتكەن ئۆيلەر، ئاندىن كېيىن خورمىلار مۇشۇنداق بارتى. يەنى دېمەك، مۇشۇنداق مەسچىت سالغان ۋاقتىمىزدا ئۇنى چىقىرىۋېتىپ، مۇشرىكلارنىڭكى نېمىسى بولغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئۇ يەرگە مەسچىت سالسا نېمە ئىكەن، ئۇ دۇرۇسكەن دەيدۇ ئەمدى. ئەمدى ئۇ چاغنىڭ ئۆزىدە مەسچىت سېلىپ ئاشۇنداق قىلغان بولغاندىن كېيىن، مەسچىتنىڭكى ئورنىغا، يەنى قەبرىستاننىڭكى ئورنى، مۇشرىكلارنىڭكى ئورنىنىڭكى، قەبرىستان ئورنىنى مەسچىتكە ئايلاندۇرۇش دۇرۇس بولغاندىن كېيىن، ھازىرقى دەۋرنىڭ ئۆزىدىمۇ ئەگەر چېركاۋ يا باشقا بىر نەرسە بولۇپ قالغان بولسا، ئۇ يەرنى مەسچىتكە ئايلاندۇرساق نېمە بولىدىكەن؟ دۇرۇسچۇ بولىدىكەن. بولمايدۇ دېگەن گەپچۇ يوق. باب الصلاة في مرابض الغنم. بۇ ناماز ئوقۇشنىڭكى بابىدۇر. مانا مالنىڭكى قوتانلىرىدا. مەرابىز دېگەن قوتانلار دېگەن گەپ، مىربەزنىڭكى جەمئىسى مىرباز دەيدۇ، يەنى رەبەزە، يەنى قوينىڭكى ياتىدىغان جايى. مانا مۇشۇ يەردە ناماز ئوقۇساق بولامدۇ، بولمامدۇ؟ مانا مۇشۇنىڭ ئۈستىدىكى نېمە باب. دېدى ئىمام بۇخارىي، ھەدىس پەيغەمبىرىمىزگە مۇسايمان ئىبن ھەرب، دېدى سۇلايمان. ھەدىس پەيغەمبىرىمىزگە شۇبە، شۇبە بولسا ئەبى تەيياھتىن، ئەبى تەيياھ بولسا ئەنەستىن. دېدى ئەنەس، بىرتى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ناماز ئوقۇيتتى. مانا قوتاننىڭكى، قوينىڭكى قوتانلىرىدا. ئاندىن كېيىن ئاڭلىدىم مەن. بۇ ئەبى تەيياھ دەيدۇ ئەنەستىن. دەيدۇ ئەنەس، بىرتى ناماز ئوقۇيتتى پەيغەمبەر ئەلەيھىسسالام، نېمىدە؟ قوينىڭكى قوتانلىرىدا شۇنىڭ ئالدىدىكى ياسالغان مەسچىت. يەنى، ئالدىدىكى ھەدىسكە ئوخشاش. مەسچىت يا مەسچىت نەبەۋى ياسىلىشتىن بۇرۇن ئاندىكى قوتاندا شۇ ئاشتا ئوقۇغانتى، ئۇنىڭدىن كېيىن شۇ ئوقۇمىدى. دېگەن نېمە بولىدۇ؟ گەپچۇ بولىدۇ. يەنى پەيغەمبەر ئەلەيھىسسالام مەسچىت ياساشتىن بۇرۇن قوينىڭكى قوتانلىرىدا ئوقۇپتۇ. يەنى بۇ دېمەك دۇرۇس. ئىمام بۇخارىينىڭكى كۆز قارىشىچە ئالدىقى بابۇ نەجاسەت ئاشا دەپ ئۆتۈلدى ئەنە. ئىمام بۇخارىي قاتارلىق ئالىملىرىمىز مۇشۇ گۆش يېيىلىدىغان ھايۋانلارنىڭكى سۈيدۈك بىر نەرسىگە ھالال، پاكىز دەيدۇ. بىز ئۇنى دېدۇق. مانا شۇ ئېتىبار بىلەن مانا شۇ دېۋاتىدۇ ئەمدى. مايىلىسى كەلتۈرگەنلىكچۇ شۇ. باب الصلاة في مواضع الإبل. بۇ ناماز ئوقۇشنىڭكى بابىدۇر، تۆگىنىڭكى ئورۇنلىرىدا. مەۋادى دېگەنمۇ مەۋدىئۇننىڭكى جەمئىسى مەۋادى دەيدۇ. ئۇنداق بولغاندىكىن تۆگىنىڭكى ئورۇنلىرىنىڭكى ئۆزىدە، بۇ يەردە، ناماز ئوقۇساق بولامدۇ، بولمامدۇ؟ مەن مۇشۇنىڭ ئۈستىدىكى نېمە ئۇنىڭ باب. ئەمدى بۇ يەردە مەۋادى دېگەن گەپنىڭ ئۆزى ئەسلى تۆگىنىڭكى ياتىدىغان جايىنى، مائاتىن دەيدۇ، ئەتەن. يەنى تۆگىنىڭ قوتىنىنىڭ ئۆزىنى مائاتىن دەيدۇ. باشقا رىۋايەتنىڭ ئۆزىدە ھەر خىل، رىۋايەت باركەن. مائاتىن، مائاتىن ئىبىلى. يەنى تۆگىنىڭكى، تۇرىدىغان، جايى، دېگەن گەپ. يەنە بىرسى ئاندىن كېيىن چۆكلەيدىغان جايى، مەبارىكۇل ئىبىل، دەپ مۇنداق كېلىدۇ. مۇشۇنداق ھەدىسلەر بولغاندىن كېيىن، ما ئىمام، مەسىلەن، يەنە بىر رىۋايەت ئاتانۇل ئىبىلى دەپ باركەن. بۇنىڭغا قارىتا ئاندىن كېيىن ئىمام بۇخارىي بۇنىڭكى ھەممىنى جۇغلاپتا، تۆگىنىڭكى تۇرىدىغان جايى، ئۇ چاغنىڭ ئۆزىدە قالغان ھەدىسنىڭ ھەممىنى بۇ ئۆز ئىچىگە ئالىدۇ. ئاندىن ئۇنى بۇ يەردە ناماز ئوقۇساق بولامدۇ، بولمامدۇ؟ دېدى ئىمام بۇخارىي ھەدىس بايان قىلغۇچىسىگە سەدەقەتۇ پەزل. دېدى ئۇ سەدىقە. خەۋەر بەردى بىزلەرگە سۇلايمان ھەييان. دېدى ئۇ سۇلايمان. ھەدىس بايان قىلىپ بىزگە ئۇبەيدۇللا ئىبن ئۇبەيدۇللا بولسا ناپىدىن، دېدى ناپى. كۆردۈم مەن ئىبن ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇ ناماز ئوقۇيتتى ئۆزىنىڭكى تۆگىسى قالاپ. ۋە دېدى ئىبن ئۆمەر، كۆردۈم مەن پەيغەمبەر ئەلەيھىسسالامنى قىلىدۇ، پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇ ئىشنىچۇ قىلىدۇ دەيدۇ ئەمدى. ئەمدى تۆگىنىڭكى ئۆزىنى ئۆزىنىڭكى ئالدىغا قويۇپ قويۇپ ئوقۇدى دېگەن گەپچۇ چىقىدۇ مانىڭدىن. ئەسلى زاھىر بۇ. ئەمدى ئىمام بۇخارىي رەھمەتۇللا ئەلەيھ مۇشۇ تۆگىنىڭكى ئالدىغا قويۇپ قويۇپ، يەنى يەركى سەجدە قىلىدىغان، مەن مۇشۇ يەرگە قويۇپ قويۇپ، ئۇ چاغنىڭ ئۆزى نېمە قىلدى؟ ناماز ئوقۇدى دېگەن گەپنىڭكى ئۆزى، يەنى تۆگە ياتىدىغان جاينىڭكى ئۆزىدە قىلدى دېمەكچى، يەنى بۇنى تەۋىل قىلماقچى. تەۋىل قىلىش ئۈچۈن شۇ مائىدىسى شۇ كەلتۈرگەن گەپ. يەنى بىز نېمە دەيمىز؟ زاھىرىغا ئاساسەن، ھە، توغرا، بىر تۆگىنى ياكى بىر نەرسە ئالدىغا قويۇپ سۈتۈر جەھەتتە مۇنداق قىلىپ قويسا، ئۇ چاغ مەيەتە ما ناماز ئوقۇيدىغان جاينى پاكىز يەنى بولۇۋېرىدۇ. بۇنىڭ نېمە يوق. ئەسلى ھەدىس بۇنى بىلدۈرىدۇ. لېكىن ئىمام بۇخارىي رەھمەتۇللا ئەلەيھ بۇ يەردە تۆگىگە ئالدىنى قىلىپ ناماز ئوقۇدى، تۆگىنىڭ جايىدا ناماز ئوقۇدى، تۇرۇۋاتقان جايىدا ناماز ئوقۇدى دېمەكچى. بۇنىڭ ئۈچۈن نېمە قىلدى؟ يەنى ئىمام بۇخارىينىڭ كۆز قارىشى شۇ. ئۇ تۆگىنىڭكى سۈيدۈكى نېمىسى كېرەك؟ پاكىز. ئۇ يەر ناماز ئوقۇساقچۇ بولىدۇ. ھەتتاكى مەن سۈيدۈك بۇ يەرگە تېگىپ كەتسە، بولىدۇ دېگەندەك، قانداق پەيغەمبەر ئەلەيھىسسالام ئەنە ئاش كىشىلەرنىڭكى ئۆزىگە، سۈيدۈكنى ئىچىشكە بۇيرۇغانتى، ئانداق بولغاندىكىن بۇ ھالاللىق. پاسكىنا بولسا ئۇنداق قىلمايتتى دەپ مۇنداق كۆز قارايدۇ ئىمام بۇخارىي رەھمەتۇللا ئەلەيھ. شۇڭا بۇ گەپنى نېمە قىلىپ بۇ يەردە، دېيىشلىك. بۇ بىر كىشىنىڭكى بابىدۇركى، ناماز ئوقۇدى ئۇ كىشى، ۋاھالەنكى ئۇ ئادەمنىڭ ئالدىدا باردۇ، تۇنۇ بار يا ئوت بار يا بىر شەيئى بار، ئانداق بىر نېمىسىگە ئىبادەت قىلىنىدۇ. ئىبادەت قىلىدىغان بىر نەرسە باركەن ئالدىدا. بۇنى قاراپ ناماز ئوقۇسا بولامدۇ، بولمامدۇ؟ شۇنىڭ بىلەن پەرادە بىھىللا، شۇنىڭ بىلەن ئىرادە قىلدى، ئاشۇ ئالدىدا ئاشۇنداق نەرسە بولسىمۇ، بۇ ئادەم ئاشۇ نەرسە بىلەن، ئالدىدا تۇرغان ئاشۇ نەرسە بىلەن ئاللانى ئىرادە قىلدى. كۆڭلىدە ئاۋۇ ئوتقا ياكى باشقا بۇتقا ياكى باشقا بىر نەرسىگە ئەمەس، پەقەت ئاللاغا مەن ئىبادەت قىلدىم، مەن ئاللاغا مەن قىلغان قۇلچىلىقىم دەپ ئىرادە قىلسا، ئۇ چاغ ئۆزىدە بۇ ناماز بولامدۇ، بولمامدۇ؟ مانا مۇشۇنىڭ ئۈستىگە نېمە بار؟ دېدى زۆھرى، خەۋەر بەردى ماڭا ئەنەس رەزىياللاھۇ تائالا ئەنھۇ، دېدى ئەنەس، دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، توغرا قىلىندى ماڭا ئوت. ۋاھالەنكى مەن ناماز ئوقۇۋاتىتتىم، دېدى. ئەمدى بۇ بىر ئۇزۇن بىر ھەدىس بولۇپ، بۇ ھەدىسنىڭكى مەلۇم قىسقارتىپ، يەنى ئۈزۈپ قىسقارتىپ ئېلىنغان، مەلۇم بىر قىسمىنى. ئاندىن ئۇنىڭكى پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇ ۋاقىت ئۆزىدە، ناماز ئوقۇغان ۋاقىت ئۆزىدە ماڭا ئوت، ماڭا نېمە قىلدى؟ ئالدى قىلىندى. ماڭا توغرا قىلىندى دېگەندىن كېيىن، پەيغەمبەر ئەلەيھىسسالام ناماز ئوقۇغان ۋاقتىدا ئوت مۇشۇ يەردە بارتى دېگەن گەپ بولىدۇ. ئۇنداق بولغاندىن كېيىن ئوتقا قاراپ مۇشۇنداق ناماز ئوقۇسا، ئۇ ئادەمنىڭ نىيىتى ئاللا ئۈچۈن بولغاندىن كېيىن بۇ نېمە ئىكەن؟ ئۇ دۇرۇسكەن، ناماز بۇزۇلۇپ كەتمەيدىكەن دېگەن گەپنى شۇ چىقارماقچى ئەمدى. دېدى ئىمام بۇخارىي، ھەدىس بايان قىلغۇچىسى ئابدۇللا ئىبن مۇسلىم مەسلەمە. دېدى بۇ ئابدۇللا، بۇ مەسلەمە. بۇ ئابدۇللا ئىبن مەسلەمە بولسا مالىكتىن رىۋايەت قىلىپ، مالىك بولسا زەيد ئىبن ئەسلەمدىن، زەيد ئىبن ئەسلەم بولسا ئەتا ئىبن ياساردىن. بۇ كىشى بولسا ئابدۇللا ئىبن ئابباستىن، دېدى ئابدۇللا ئىبن ئابباس. تۇتۇلدى كۈن. پەيغەمبەر ئەلەيھىسسالام زامانىدا، ئەمدى بۇمۇ بىر قىسقا ھەدىس. شۇڭا ناماز ئوقۇدى پەيغەمبەر ئەلەيھىسسالام. كۈن تۇتۇلغان ناماز ئوقۇيدۇ. سالاتۇ كۇسۇف دەيدىغان گەپ. سالاتۇ خۇسۇف دەپ. ئاندىن كېيىن دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، كۆرسىتىلدىم مەن، ماڭا ئوتنى كۆرسىتىلدى. ناماز ئوقۇغان ۋاقتىمىزدا. بەس كۆرمىدىم مەن بىر كۆرۈنۈشنىكى بۈگۈنكى كۈنگە ئوخشاش ھەرگىز ئەڭ ئېچىنىشلىق، ئەڭ قورقۇنچلۇق بىر خىل كۆرۈنۈشنىڭ ئۆزى بۈگۈنكى كۈندەك بۇنداق ئېچىنىش، قورقۇنچلۇق بىر كۆرۈنۈشنى كۆرمىدىم. دوزاخنى بۈگۈن كۆرگەندىن كېيىن، دەپ، مانا پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇنداقچۇ دېگەنتى دەيدۇ. يەنى دېمەك، مانا مۇشۇنىڭغا ئاساسەن، مانا بۇ ماڭا كۆرسىتىلدى دېگەندىكىن نامازنىڭ ئىچىدە ئوقۇۋېتىپ، ناماز كۆرسەتكەندىكىن، دېمەك، ئوتنىڭكى ئۆزى پەيغەمبەر ئەلەيھىسسالام ئالدىدا چۈشۈپ بوپتۇ. ئوتقا كىم ئىبادەت قىلدى؟ مانا مەجۇس. مەجۇسلارنىڭ ئۆزى نېمە قىلدى؟ ئىبادەت قىلدى. ئانداق بولغاندىكىن بۇ ئادەمنىڭكى ئۆزى مانا مۇشۇنداق ناماز ئوقۇپ، ئالدىدا باشقا بىر نەرسە باركەن. ئۇ چاغدا ئوقۇش بولۇپ كەپتۇ. ئەگەر بولماي تارتىپ قالسا، ئۇ باشقا يەر بولۇپ قالسا، ئۇ يەردە ئوقۇشىغان ياخشى. ئەمما بۇ ئادەم ئۇ يەردە باشقا يەر يوق. شۇ يەردە باركەن، قاراپ باقسا ھەيكەل تۇرىدۇ، ياكى بولمايدۇ ئوت تۇرىدۇ، ياكى بولمايدۇ بىر نەرسە تۇرىدۇ، يا سۈرەت تۇرىدۇ. ئاندىن كېيىن ناماز ئوقۇسا باشقا يەردە ئىمكان يوق. ئۇنداق بولغاندىن كېيىن مايا قاراپ ناماز ئوقۇساق ئاللا ئۈچۈن ئۇ چاغدا نېمە ئۇ؟ مەقبۇل. مەقبۇل دەپ نېمە قىلىدۇ؟ قارىلىدۇ. ئەمدى بۇ دېگەندەكچۇ ئەمەس. ئەمدى باشقا يەردە ئوقۇيسا ئىمكان يوق. يا يەر يوق، يا ئالدىراش. ئۇنداق بولغاندىن كېيىن بۇ نېمە بولىدىغان گەپ؟ دۇرۇسچۇ بولىدىغان گەپ دەيدۇ ئەمدى. بابۇ كاراھىيەتى سالاتى فىل مەقابىرى. بۇ ناماز ئوقۇشنىڭكى مەكرۇھ ئىكەنلىكى بابىدۇر. قەبرىلەردە. قەبرىلەردە ناماز ئوقۇش مەكرۇھ. يەنى قەبرىلەردە دېگەندىكى قەبرىنىڭ ئىچىدە دېگەن گەپ بولدى. ئەمما بۇ يەردە ئاۋايەتتە دېگىنىمىزدەك قەبرىلەردە ناماز ئوقۇش مەكرۇھ دېگەن قەبرىگە قاراپ ناماز ئوقۇش دېگەن گەپ. يا قەبرىنىڭ ئۈستىدە ناماز ئوقۇش، قەبرىگە قاراپ، قىبلىگە قاراپ ئەسلى ناماز ئوقۇش، قىبلە تەرەپتە مۇشۇنداق بولۇپ كەپتۇ. بۇ نېمە ئۇ؟ مەكرۇھ. ئۇ نېمە ئەمەس ئۇ؟ دۇرۇسچۇ ئەمەس. ئەمما نامازنىڭ ئۆزى نېمە ئۇ؟ دۇرۇس. ئەمما ساۋابچۇ بولمايدۇ، مەقبۇل. دېدى ئىمام بۇخارىي، ھەدىس بايان مۇسەددەد، دېدى مۇسەددەد. ھەدىس بايان يەھيا، بۇ كىشى ئۇبەيدۇللا، دېدى ئۇبەيدۇللا. خەۋەر بەردى ماڭا ناپى، ناپى بولسا ئىبن ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇدىن. بۇ كىشى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمدىن رىۋايەت قىلدى. دېدى پەيغەمبەر، ئىجئەلۇ فى بۇيۇتىكۇم. قىلىڭلار سىلەر، سىلىنىڭكى ئۆيۈڭلىدىمۇ، سىلىنىڭكى نامازلىرىڭلىدىچۇ قىلىپ قويۇڭلار. ئوقۇغان نامازنىڭ مەلۇم بىر قىسمىنىڭ ئۆزىنى ئۆيدىچۇ ئوقۇڭلار. ۋە تۇتماڭلار سىلەر بۇ ئۆيلەرنىڭكى ئۆزىنى قەبرىستانلىق تۇتماڭلاركى، قەبرىستانلىق ناماز ئوقۇشقا بولمايتتى. ئانداق بولغاندىكىن مايىس دېمەكچى بولغىنى شۇ. ئانداق بولغاندىكىن قەبرىستانلىقتا ناماز ئوقۇساقچۇ مەكرۇھكەن، بولمايدىكەن دېمەكچى. پەيغەمبەر ئەلەيھىسسالام دەيدىكى، بۇ قەبرىستانلىق ئۆيۈڭنىڭ ئۆزى قەبرىستانلىق تۇتماڭلار. قەبرىستانلىق نېمىشقا؟ قەبرىستانلىق تۇتماڭلار دېگەن قەبرىستان ناماز ئوقۇساق بولمايتتى. شۇ ئۆينى قەبرىستانغا ئوخشىتىپ ناماز ئوقۇمايدىغان بۇنداق بىر ئىشنى قىلماي، مەلۇم دەرىجىدە نامازنىڭ مەلۇم بىر قىسمىنىڭ ئۆزىنى ئۆيدىچۇ ئوقۇپ، مۇشۇنداقچۇ قىلىڭلار دەيدۇ. بۇ قايسى ناماز؟ بەزى ئۆلىمالىرىمىز دېيىشىچە، ئاشۇ، بۇ نېمە نامازنى؟ نەپلى نامازنى. نامازنىڭ سۈننەتلىرىنى ئۆيدە ئوقۇش كېرەك دەيدۇ. نېمە ئۈچۈن؟ چۈنكى ناماز ئوقۇغان يەردە بەرىكەت بولىدۇ، بالا-ۋاقا كۆرىدۇ. بۇنداق قىلىش كېرەك. بۇنىڭغا خاس دەيدۇ. بەزى ئۆلىمالىرىمىز ياق، ئاشۇ پەرز نامازدىكى مەلۇم بىر مەسچىت چىقماي يا چىقالماي قېلىپ قالغان ۋاقتىمىزدا بالا-ۋاقانىڭ بىلەن ئۆيدىچۇ ئوقۇڭلار. چۈنكى ئۆيدە ئوقۇغان ۋاقتىمىزدا بالا-ۋاقىڭلار ئۇنى كۆرىدۇ، ھەم بەرىكەت ئېلىپ كېلىدۇ، ھەم ئۆگىنىدۇ. ھە، دادام، ئاتام مۇشۇنداق ناماز ئوقۇيدىكەن دەپ مۇشۇنداقچۇ قىلىدۇ. ئىللاكى نامازنىڭ ھەممىنى ئاشۇ يەردە ئوقۇپ ئۆينى قەبرىستانلىقتەك مۇنداقچۇ قىلماڭلار دەپ، مەن مۇشۇنداق نېمە قىلدىم دېگەنتى دەيدۇ ئەمدى. يەنى پەيغەمبەر مۇشۇنداق دېدى دەپ بەزى ئۆلىمالىرىمىز مۇشۇنداق نېمە قىلىدۇ، كۆزچۇ قارايدۇ. وآخر دعوانا أن الحمد لله رب العالمين.